بىسمىللاھىرراھمانىرراھىم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: وهو الذي خلق السماوات والأرض بالحق. مانا بۇ ئاللا تائالانىڭكى وهو الذي خلق السماوات والأرض بالحق دېگەن ئاللانىڭكى مۇشۇ سۆزنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا بۇ سۆزدە ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى مانا دېدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئاللا بۇ ئايەتتە، ئۇ ئاللا شۇنداق بىر ئاللادۇركى، ياراتتى ئۇ زات ئاسمان ۋە زېمىنلەرنى. نېمە بىلەن ياراتتى؟ ھەق بىلەن ياراتتى. يەنى ئۇ ئاللانىڭكى ئاسمان زېمىننى ياراتقانلىقى نېمە ئۇ؟ ھەق. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئويۇنچۇق ياكى مۇنداق، ياكى ئاللا ياراتمىغانچۇ ئەمەس. ئاسمان زېمىننى ئەنە ياراتقان زاتنىڭكى ئۆزى مانا ئاللا تائالا بولغاندىكىن، ئاللانىڭكى ياراتقان ئىكەنلىكىدە ھېچقانداق شەكچۇ يوق. ئۇ نېمە ئۇ؟ بەرھەق. ئۇ راست نېمە؟ ئۇ نېمە ئۇ؟ راست. ئۇ نېمە ئۇ؟ چىن. ئۇنىڭدا ھېچقانداق بىر ساختىكارلىق، ھېچقانداق بىر يالغان، ھېچقانداق بىر چاقچاق ئۇنداقچۇ ئەمەس. جەزمەن ئاسمان بىلەن زېمىننى ئاللاچۇ ياراتتى. بۇ يارىتىشتا مۇنداق بىر دەپ قويغان ياكى مۇنداق ئوينىشىپ ياكى مۇنداق بىر خاتا، مۇنداق بىر دەپ قويغان گەپ ئەمەس. بۇ ئەمەلىيەتتە نېمە؟ شۇ ئەمەلىيەتكىمۇ ئۇيغۇن. بۇنىڭكى ياراتقانلىقى نېمە ئۇ؟ راست. ئۇ ئاللا يارىتىشنىڭ ئالدىدا بۇ ئاسمان زېمىن يوقتى. ئاللا تائالا نېمە قىلدى بۇنى؟ ياراتتى، بار بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ياراتقانلىقىدا، ئاللانىڭكى زات ياراتقانلىقىدا ھېچقانداق گۇمان يوق. بۇ ھەق، بۇ راست، بۇ توغرا، بۇ نېمە ئۇ؟ قەتئىي نېمە ئۇ؟ توغرا. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە ئاسمان زېمىننىڭكى ئۆزىنى، ئاسمان زېمىننىڭ ئۆزىنى ئاللانىڭكى ياراتقانلىقىنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئەمدى ياراتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ياراتتى دېگەن گەپنىڭكى بىر قانچە نېمىسى بار. يەنى بۇ ئەسلىدە يارىتىشنىڭكى نېمىسىدە بىر قانچە خىل شەكىل بولۇپ، بىرسى ئۇنىڭكى ما يارىتىپ بولغاندىن كېيىنكى نەرسىگە ئوخشايدىغان سەۋەبى ئارقىلىق يارىتىلغان نەرسىچۇ ئۇ. ئۇ نېمە دەيدۇ؟ خەلەقە، بەرەئە ۋە ھاكازا دەيدۇ ئەمدى قۇرئانى كەرىمدە جىق بار. يەنە بىر ياراتقان نەرسە بار، ئۇنىڭكى ھېچقانداق مىسلىچۇ يوق. ئۇنىڭكى ھېچقانداق نېمە يوق. ئۇنىڭكى باشتا مۇنداق بىر سەۋەبى نېمە قىلغان ياكى ئۇنىڭكى بىر ئوخشىشى يوق بولغان بىر شەكىلدە نېمە قىلىش، ئۇنى يارىتىش. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى بەدىئ دەيدۇ ئەرەبچىدە. بەدىئۇس سەماۋاتى ۋەل ئەرز دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى ئاسمان زېمىننى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنى؟ مانا بەدىئىي، يەنى ئۇنىڭكى ھېچقانداق بىر سەۋەبكە باغلىغان بىر-بىرسى مۇنداق، مانا سەۋەبى بولۇپ، مانا بىر-بىرسى مۇنداق بىر سەۋەب قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن ئۇنداق ئەمەس. ئۇنىڭكى ھېچقانداق بىر سۈرىتى ياكى بىر نەرسە ئەمەس. ئاللا تائالا ئۆزى نېمە دېدى؟ كۇن دېدى. كۇن دېگەن ۋاقتىدا ئۇ مەۋجۇدات بولغان ئاسمان زېمىننىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ۋۇجۇدقىچۇ كەلدى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بەدىئ دەيمىز. ئەمدى بەدىئ دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ. ئەمدى بۇنىڭكى خالىق دەيدىغان ئاللانىڭ بىر نېمىسى بار، سۈپىتى بار. بۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭكى ھېچقانداق بىر نېمە يوق. ئۇنىڭكى ئالدىدا بىر ئوخشاش يا سەۋەبكە باغلاپ بىر-بىرسى بۇنداق نېمە قىلغانچۇ ئەمەس. بۇنىڭغىمۇ ئىشلىتىلىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن سەۋەبكە ئاللا تائالا بىر نەرسە يارىتىپ، ئۇنىڭكى ۋۇجۇد كېلىشى ئۈچۈن ئۇنىڭغا بىر قانچە نېمە سەۋەب شەرتلەرنى باغلايدۇ. شۇ سەۋەبلەرنى باغلاپ، شۇ شەرت ۋۇجۇد چىققان ۋاقتى ئۆزىدە ئۇچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. مانا بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئاللا ياراتتى شۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە بۇ ئاللانىڭكى بۇ يەردە ئاسمان زېمىننى ياراتتى دېگەن گەپ، مانا بىرىنچى قېتىمكى دېگەن، يەنى ئەۋۋەل قېتىمكى دېگەن مەنىچۇ شۇ. ئۇ سەۋەبى نېمىچۇ ئەمەس. ئەمدى سەۋەبىچۇ؟ ئاللا تائالا ئاسمان زېمىننى يارىتىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئىچىگە لايىق بولغان پۈتكۈل نەرسىلەرنى ھەممىنى ياراتقاندىن كېيىن، ئۇنىڭ ئارقىدىن ئاندىن كېيىن بۇ ئاسمان زېمىننىڭكى قىيامەتكىچە داۋاملىشىدىغان بىر خىل ھالىتى بار. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا مانا ئىنساننى ياراتتى، ھايۋاننى ياراتتى، ئاينى، نېمىنى، ئاينى، زېمىننى، سۇنى، دېڭىزنى مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى ئۇچارلىق، ئۇچارسىز، جانلىق، جانسىز، تاش، ھەممە نەرسە-كېرەكنى ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. مانا بۇ يارىتىشنىڭكى ئۆزىدە، بۇ ھەر بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىلغا باغلىدى؟ سەۋەبكە باغلىدى. سەۋەبكە نېمە قىلدى؟ باغلىدى. مەسىلەن، دېڭىزغا ئالساق، دېڭىز دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر سۇ. دېڭىز بولۇش ئۈچۈن رەسمىي جىق ئاشتاق يوغان ئوكيانۇس ئاشتاق بولۇش كېرەك. بۇ سۇنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن ئاسمان نېمە؟ مانا ئاسماندىكى مۇشۇ ئوكسىگېندىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە-كېرەك بىر خىل نەرسە بىرلىشىپ، ئاندىكى سۇ چىقىدىغان، ھونى بىرلىشىپ، ئاندىكى يامغۇر يېغىش ئارقىلىق مۇشۇنداق سۇ چىقىدىغان بىر نېمە بار، شەكىلچۇ بار. بۇنىڭكى شەكلى شۇنداق كەلدى. دېڭىز دەيمىز، دەريا دەيمىز، ئېرىق دەيمىز، قۇدۇق دەيمىز، شۇنىڭدەك ئىنسان دەيمىز، كالا دەيمىز، قوي دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا ئۇنى ياراتقان يارىتىشتا ئۇنىڭكى ھەر بىرسى بىردىن بىر سەۋەبكە نېمە قىلىپ قويغان، ئۇنى باغلاپ قويغان. مەسىلەن، ئىنسانلارنىڭكى، ئاللا ئىنساننى ياراتتى. خەلەقەل ئىنسانە مىن، نېمە دەيدۇ؟ ئەلەق. مانا ئاللا تائالا ئىنساننى ئەلەقتىن ياراتتى. ئەلەق دېگەن نېمە؟ مەنىدىن. يەنى ئاياللارنىڭكى رەھمىگە چاپلىشىپ قالىدىغان، بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن چاپلىشىدىغان ھالەتكە كېلىدىغان، مانا مۇشۇنداق بىر مەنىنىڭكى ئۆزىدىن ئىنساننى ياراتتى دەيدۇ. ياراتقاندىن كېيىن بۇ ئىنساننىڭكى مۇنداق يارىتىشتا ئاللا تائالا سەۋەبكە باغلىدى. ئۇ سەۋەب قاۋۇ؟ ئەر بىلەن بىر ئايال ئىككىسى بىر يەرگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن كېلىش ھېساب ئەمەس. كەلگەندىن كېيىن شۇ ئىش بولىدۇ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئىش بولغاندىن كېيىن ھەممە ھەر قېتىمدا بولمايدۇ. شۇ ۋاقىت ئۆزى ئاللا قايسى مەنىدىن، قايسى تۇخۇم بىلەن بىرلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ئۆزى بەركىتىدۇ. ئاندىن كېيىن نەچچە مىڭ ئاشۇنداق ئىسپىرتنىڭكى ئىچىدىن، ئىسپېرمنىڭ ئىچىدىن، بۇنىڭدىن ئاندىن كېيىن ئاياللارنىڭ تۇخۇمى بىلەن نېمە قىلىپ بىرلىشىدۇ، قالغىنى ھەممىسى يوقايدۇ، ھەممىسى يوقاپ كېتىدۇ. شۇنى قىلغان ئۆزى ئاللا تائالا مۇشۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ بىر مەزگىل ئاياللارنىڭكى رەھىمىسى تۇرغاندىن كېيىن بىر مەزگىل نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مانا چوڭىيىدۇ. ئۇندىن كېيىن جان كىرىدۇ. ئۇندىن كېيىن جان كىرگەن ئاللا تائالا ئۇنىڭغا لايىق ھەر بىر دەۋردە، ھەر بىر باسقۇچتا ئۇنىڭغا نېمە لايىق، ھەممە نەرسە ئاللا تائالا قىلىپ بېرىدۇ. بۇ رەب ئەنە. مۇشۇنداق قىلىش ئارقىلىق 9 كۈن، 9 ئاي، مانا 10 كۈن ئۇ يەردە تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن ئاڭغىچە بولغان پۈتۈن ئاشۇ لازىمەتلىك نەرسە ھەممىنى شۇ قىلىپ بېرىدۇ. ھەممىنى شۇ قىلىپ بەركىتىدۇ. بەركەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە يەنى سۈتكە، ئاپىسىنىڭكى سۈتىنى شۇ ئېمىدۇ. ئۇنى بىر مەزگىل ئاندىن كېيىن چوڭىيىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق كېلىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنىڭكى ئۆزىنى يەنە خەلەقە دەيمىز. نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇنى خەلەقە دەيدۇ. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، باشقا جانلىق ۋە ھايۋاناتلارنىڭ ھەممىسى مۇشۇنىڭدىن ئىبارەت. مۇشۇنىڭدىن بولىدۇ، ئىبارەت بولىدۇ. شۇنىڭدەك كال، كالا، قوي ۋە ئۇنىڭدىن باشقا ئىت، پىت دېگەن ئۇچارلىق تارتىپ ۋە جانلىق ۋە جانسىز، قۇرۇقلۇق ۋە دېڭىزدا ياشايدىغان بارلىق ئاشۇ جانلىقلارنىڭكى ھەر تۈرى، ھەر بىرىنى مۇشۇنداق سەۋەب قىلىش ئارقىلىق نېمە قىلدى ئۇنى؟ ئاشۇنداق شۇ ياراتتى. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ خەلەقە شۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىز ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتتى دەيدۇ. بۇ ياراتقانلىقنىڭكى ئۆزى، مانا نېمە ئۇ؟ ھەق. يالغانچۇ ئەمەس. يەنى بۇ يەردە دىنسىز، ئاتېئىست ۋە دەھرىينىزم دەۋاتقاندەك، بۇ ئاسمان زېمىندىن ئىبارەت بولغان بۇ ماددىنىڭ ئۆزى قەدىمىي، يەنى ئەزەلدىن ئەزەلچۇ مۇشتاقچۇ باتى دەيدىغان مۇشتاق بىر نېمە بار، ئېتىقادچۇ بار. مانا بۇلارنىڭكى ئۆزى ئاتېئىست، دىنسىز، دەھرىي دەيدىغان نېمىلەر كىشىلەر. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئويلىغىنىدەك ئاسمان زېمىننىڭكى ئۆزى، يەنى مەۋجۇداتنىڭ ئۆزى، مانا قەدىمىي، قەدىمىي مۇشتاق شۇ بارتى. بار بولغاندىن كېيىن بۇنىڭكى نەچچە مىليون يىل، نەچچە تىرىليون يىل ئالدىدا مۇشۇنداق، بىر سۇ بارتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلدى، سۇنى بىر بارتى، ئۇنى مۇشۇنداق قىلدى. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل مانچە مىليون يىل ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن سۇ بىر بىز دېڭىز مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن بىر نەرسە چىقتى. مۇشۇنداق ئەخمەق ئەمدى. بۇنداق قىلغانلىقىنى كىم كۆردى؟ ئەڭ نېمە، بۇ كۆرۈشكە ئىشىنىدۇ. بۇ نەدىن كۆردى؟ ھە، ماقۇل، بۇ ماددىنى تەكشۈرۈپ ئاشۇنداق ئۇقسىمۇ؟ قەيەر ماددىنىڭ ئۆزى دەمدۇ ئۇنىڭغا؟ مانا مۇشۇنداق خىيال قىلىپ، ئاي، ئۇبۇرىنىڭ ئىچىدە تۇرۇپ، ھاراقنى تازا ئىچىۋېلىپ، مەست بولغان نەرسە شۇنداق بەڭگىنىڭ خىيالىدەك. ئاشۇنداق گەپ قىلىپ، مانا ئاشۇنداقتى، نەچچە يىلدا ياكى بىر نەرسە بىر يەر بولغان، ئۇنىڭدىن كېيىن دېڭىزغا ئۇرۇلۇپ، ئاندىن كېيىن بىر نەرسە چىققان، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بولغان، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر جانلىق چىققان، ئۇ مايمۇنغا نېمە قىلغان، مايمۇن، ئۇ مايمۇننىڭكى تۈرى يوقاپ كەتكەن، ئۇنىڭدىن كېيىن تەرەققىي بىر قانچە يۈز مىڭ يىل، 10، 100 مىڭ يىل ئۆتۈپ، ئاندىن كېيىن ئىنساننىڭكى تەدرىجىي ھازىرقى مۇنداق كەلگەن. ئۇندىن كېيىن ئىنسانلار رەسمىي تەرەققىي قىلىپ، مانا ئاشۇ مايمۇندىن، ئاشۇ جانلىقلاردىن ئىنسان مۇشۇ ھالەتكە كەلگەن دەيدۇ. شۇنداق نېمە دەيدۇ يەنە؟ ئاسمان، زېمىن. شۇنداق ئاسماندىكى بارلىق يۇلتۇزلارنىڭ ئۆزىنىمۇ قانداق بولغان ئۇلار؟ بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، نېمە قىلىپ، مۇشۇنداق ئۆزلۈكىدىن مۇشۇنداق ئايلىنىدىغان، ئۆزلۈكىدىن پارچىلىنىپ، بىردەم مەن قۇياش بولاي، ئۇ ئاي بولاي، بۇ ساتۇرن بولسۇن، بۇ مارس بولسۇن، يەنە بىرسى نېمە بولسۇن، مانا يۇلتۇزلار سىستېمىسى بولسۇن، ساما يولى بولسۇن، ئاۋۇ بولسۇن دەپ، مۇشۇنداق ئۆز ئىختىيارى بىلەن مۇشۇنداق قىلىپ كەتكەن. ئۇندىن كېيىن مۇشۇنداق بولغان، يەر شارى ئايرىلىپ چىققان دەپ، مۇشۇنداق خۇراپىي، سەپسەتە گەپنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇنى دەپ بەرسە، ئالاھىدە بۇنى بىر ئالتۇن، گۆھەر تېپىپ بارغاندەك، مانا بۇ ھەقىقەتنى دېدى دەپ، مانا دۇنيانى بىر مەزگىل نېمە قىلدى بۇلار؟ مەشغۇلچۇ قىلدى. بۇ ئاللىماقاچان بۇلارنىڭكى سەپسەتىسى شۇ ۋاقىت ئۆزىدە يېڭىلىق بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مەزگىل بازار سۈرسىمۇ، ئەمەلىيەتتىچۇ يوقاپ كەتتى. بۇنىڭ خاتا ئىكەنلىكى ئىلمىي ۋە نەزەرىي تەرەپتىن ئاللىماقاچان ئۆزلىرى تەرىپىدىن تەربىيەلىگەن ئاشۇ ئالىم دەۋاتقان كىشىلەرنىڭ تەرىپىدىن نېمە قىلدى، ئۇنى ئىسپاتلاندى. شۇڭا ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق يەردە گەپ قىلمايدۇ. گەپ قىلمىسىمۇ، يەنە شۇنىڭكى قالدۇقلىرى يەنە ھازىر كۈنىمىزگىچە بار. ئەمدى بىز ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ يەنە مۇشۇ نەزەرىيەنى ئاساسى دەپ، ۋەتەندىكى ئۇ ئەمدى ئاشۇ كاپىر ئاتېئىست خىتايلار، كاپىرلارنىڭ ئۆزى ئاشۇنداق قىلسىمۇ، لېكىن چەت ئەلدە تۇرۇپمۇ يەنە شۇ ئېتىقادتا تۇرۇپ تۇرۇۋاتقان مۇشۇنداق ئەخمەق، مۇشۇنداق گاللا-گۇلدۇڭ، مانا دەيلى ئەمدى بۇ قانداق ئەمدى بۇ؟ مېنىڭ ئەقلىم شۇنداق دەيدۇ. ئەي، سېنىڭ ئەقلىڭ يەر شارىنى، سېنىڭ ئالدىڭدىكى بىر دانە ئەخلەت ما يەردىن ما يەرگە بىر تالماس يۆتكەلمەيدۇ كەلمەيدۇ. ئۇ بىكاردا ما يەرگە كېلىپ قالمايدۇ. قانداق نەرسە بولۇپ بۇ ئۆزلۈكىدىن تاسادىپىي مۇشۇنداق بولۇپ قالغان نەدە بار؟ قانداق ئادەمنىڭ ئەقلى يېتىدۇ بۇنى؟ قانداق ئادەمنىڭ ئەقلى يېتىدۇ؟ شۇڭا قۇرئانى كەرىمدە بۇ ئاتېئىست، دىنسىز، دەھرىيلەر توغرۇلۇق ئۇنچە نېمە يوق، گەپچۇ يوق. چۈنكى بۇ ئىنسان ئەمەس بۇلار. ئەمما ئۇنى ئەمدى ھېچ بولمىسا ئەقىلنى ئىشلىتىپ، ھېچ بىر نەرسە نېمە قىلىپ ئەقىلنى ئىشلىتىپ، ما بىزنىڭ خۇدايىمىز دەيدىغان شۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. لېكىن بار تەرەپتىن بار دەپ تۇرۇپ، ئۇلار خاتا كەتكەن. ئۇنى بۇنىڭدىن يانسۇن. ئۇ نېمە؟ شىرك دەپ نېمە قىلغان؟ ئۇنى بەكەتكەن. بەكەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن قۇرئاندا ۋە دىنىمىزدا شىرك توغرۇلۇق گەپچۇ ناھايىتى جىق. چۈنكى ئۇ نېمە ئەمەس ئۇ؟ دىنسىز، ھازىر ۋاي ئاتېئىست، دىنسىز دەپ بىر قانچە ھېلىقى دۆلەت قۇرۇپ، بىر قانچە يىل مۇنداق قىلىپ قېلىپ، مۇنداق، ئۇنداق قىلىپ، ئۇنداق قىلغان بىلەن بۇ تارىختا بۇ يەر يوق. بۇنداق بولۇپ قالسىمۇ يوق، ئۇ يوق. ئەمدى ھازىر بەزى بىر شارائىتقا تايىنىپ يا ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ ئۇنداق بولۇپ قالغان ئاقمايدىغان بىر سەپسەتە. بۇ ئادەم ئويلاپ باقسا بولىدۇ. بىزنىڭكى ئەتراپىمىز ۋە بىز ئىشلىتىۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىر نەرسە بولۇش ئۈچۈن تىرىك بولۇش كېرەك. تىرىك نەرسىنىڭ ھەممىسى ئۆزى بىر نەرسە قىلالمايدۇ. ئۇنىڭغا ئەقىل، تەپەككۇر قىلىش كېرەك، بولۇش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ماددىدىن ئىبارەت بولغان ئاسمان زېمىندىن بۇ يەردە پەيدا بولدى، ئانداق بولدى، مانداق بولدى دەۋاتقان مۇشۇ ماددىنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ جانلىق بولۇپ، ھەي، بۇ ماددىنىڭ ئۆزى قانداق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماددا تەرەققىي قىلىپ جانلىق بوپتۇ. شۇ نەچچە مىليون يىلنىڭ ئالدىدا، ھازىر نېمىشقا بولمايدۇ؟ بۇ نەدىن تاپتىڭ بۇ گەپنى؟ يا بىر تارىخ بىر يەردە بارمۇ؟ سەن كۆردۈڭمۇ، ئاڭلىدىڭمۇ؟ بۇ نەدىن تاپتىڭ؟ بۇ يەردە پەقەت ئىنسانلارنى ئازدۇرىمەن دەۋاتقان خۇراپىي سەپسەتە گەپنىڭ ئۆزىنى مانا پەلسەپە دەپ ئولتۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىش بۇ پەلسەپە بولامدۇ بۇ؟ مۇشۇنداق بىر ئەخمەققە كاللا ئىشلىمەيدىغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى مۇشۇنداق دەۋاتقانلىقى، يەنى ئاسمان زېمىننىڭ ئۆزى قەدىمىي بارتى، دەھرىزمدەك، ئاتېئىستتەك، دىنسىزدەك، دارۋىنىزمدەك. مانا مۇشۇنداق بارتى، ئۆزلۈكىنى بارتى دەيدىغان ئۇنداقچۇ ئەمەس. بۇنى ئاللا تائالا ياكى ئۇلارنىڭكى بار دەۋاتقان بەزى ئازغۇن شىرك ئېتىقادتىكى مانا نېمىلەر بار؟ مۇشرىكلار بار. ئۇلارنىڭكى ئېتىقادىدەك، ئۇنىڭ ئېتىقادىدەك ئۆزىنىڭكى ئىلاھىمىز پالان پۇكۇن دەيدۇ يا. دېگەندىن كېيىن شۇنى نېمە قىلدى؟ ياسىدى. يوق يەردىن بار قىلدى، يەنى ياراتتى دېگەن گەپ شۇ. شۇ نەرسە ئۆزى ئاشتاق قىلدى دېگەن گەپ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ خاتا. ئۇنى نېمە قىلدى ئاللا تائالا؟ ئۆزىنىڭكى ياراتقانلىقىنىڭ ئۆزى بۇ نېمە؟ ھەقىقىي، بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن. نېمىشقا ئەمەلىيەتكە ئۇيغۇن؟ چۈنكى بىزنىڭكى بىر نەرسە بىلىش ئۈچۈن، ئۇنى ئۇقۇش ئۈچۈن بىزگە ئاللا تائالا مانا بەرگەن ئىنساننىڭكى ۋۇجۇدىدا ئەڭ چوڭ بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ئەقىل، تەپەككۇر. بىزنىڭكى تەپەككۇر قىلىش ئارقىلىق پۈتۈن دۇنيا ئىشىنىڭ شەخسىي ۋە ئومۇمىي بولسۇن، دۆلەت ئىشلار ھەممىسى ئەقىل بىلەن ماڭىدۇ، تەپەككۇر بىلەن. ماڭغاندىكى شۇ تەپەككۇر بىلەن بىز بۇ يەرگە ئۇيغۇن ھەم ئەقلىي دەلىل، نەقىل ۋە ئەقلىي دەلىل، ئەقلىمىز ئۆتىدىغان نېمىلەر بار؟ كۆرمىلىدىغان دەلىللەر بار. شۇ دەلىللەرگە بۇ نېمە؟ ئەمەلىيەتتە ئۇيغۇن. بۇ نېمە دەيمىز؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ھەق دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى ئاسمان زېمىننى ياراتقانلىقىنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھەق. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا، ھېلىقى ئىسلام دىنىمىزدىن غەيرىي بولغان كىشىلەرنىڭكى ياكى شېرىك، ياكى دىنسىز، ياكى دارۋىنىزم، يا ئاتېئىست دەيدىغان كىشىلەرنىڭكىدەك ئۇنداقچۇ ئەمەس. بۇنىڭكى مانا، بۇنىڭكى ئىپتىداسى يوقتى. يەنى يا ۋۇجۇد كېلىشنىڭ ئالدىدا نېمىتى بۇ؟ يوقتى. مانا بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتى ۋە ئىرادىسى بىلەن كۇن دېدى، ئاندىكى بۇ نېمە چىقتى؟ دۇنيانىڭ ئۆزىگە مەۋجۇت بولۇپ چىقتى. مەۋجۇت چىقىشىنىڭ ئۆزىدە بەزى رىۋايىتىمىزدە تۇنجى قېتىم ئاللا تائالا مانا قەلەمنى ياراتتى دېگەن رىۋايەت بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. ياكى بەزى رىۋايىتىمىزدە سۇ دېدى، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يازدى يا دېڭىز مۇشتاق قىلدى دېگەن ئۇ رىۋايەت، ئۇ تەپەررۇئات. مانا مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن ئاللا تائالا، يەنى ئۇلارنىڭكى دېگىنىدەك ئۇنداقچۇ ئەمەس. يەنى ئاللا تائالانىڭكى بىر سۈپىتى باركى، مانا مۇتەزىل ۋە جەھمىيە قەبىلىسى گۇرۇھ فىرقىسىنىڭ دېگەندەك، مانا ئۆزىگە ياكى ئاللا مۇرتتەك، ھە ماقۇل، مۇشرىكلارنىڭكى، بۇتپەرەسلەرنىڭكى ئېتىقاد قىلغاندەك، ئاشۇنىڭكى ئىلاھى مۇرتتەك ئاشۇنداق تۇرغان بولسا، بۇتتەك جىممىتە، ئۇ چاغدا ياراتمىسا دېسەك بولاتتى. ئۇنداقچۇ ئەمەس بىزنىڭ ئېتىقادىمىزدا. ئاللا ھەم قۇرئانى كەرىمدە ئۆزىنىچۇ تەرىپلەپ، مەن ئاسمان زېمىننى ياراتتىم. يارىتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەق. ئۇ يارىتىش ھېچقانداق نېمە يوق. يا ساختىلىك، يا ئويناش، يا چاقچاق قىلىش، ياكى مۇنداق بىر دەپ قويغان ئەمەس. بۇ يارىتىشنىڭ ئۆزى رەسمىي ھەقىقەت. ئۇ نېمە؟ ھەق، ئۇ راست، ئۇ چىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاسمان زېمىننىڭكى، مانا، بۇ مەۋجۇداتنىڭكى جەزمەن ئىپتىداسى بار. ئۇ قەدىمىي قەدىمىيچۇ ئەمەس. نېمە قەدىمىي قەدىمىي ئەمەس؟ بۇنىڭكى قاچان ياراتقانلىق يىل ئېتىبارى بىلەن بىزگە نامەلۇم. قانچە يىل ياراتقان، قانچە يىل بولدى. ئەمما ئۇنى ياراتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتنىڭ ئۆزى قالغان ئاسمان زېمىنلىرىدا بولغان بىر پارچە. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بەلكىم مانا ھازىرقى نېمە دېگەن قۇرئانى كەرىم بەزى ئايەتكە ئاساسەن، مانا يەر شارى بىلەن قالغان پلانېتلارنىڭكى ئوخشاش بولۇشى ياكى يەر شارىنىڭكى مۇشۇنداق بىر خىل بىر قانچە يىلدىن كېيىن ئۆزگىرىپ كەتكەن بولۇشى مۇمكىن. بۇ نېمە مۇمكىن؟ چۈنكى مۇشۇنداق ئۆزگىرىپ تۇرىدىغان بىر مۇھىتنىڭكى ئۆزى مۇشۇنداق بولغاندىكىن بەلكىم مۇشۇ. ئەمما يارىتىشنىڭكى ئۆزىدە ئاللا مۇشۇنداق ياراتقان، ياراتقاندىن كېيىن ھەر بىرسىگە قانداقكى ھازىرقى مۇشۇ تېخنولوگىيە، سانائەت ماللىرىنىڭ ئۆزىدە ئۇنىڭكى باشقۇرىدىغان، ئۇنىڭكى ئىچىدىكى مېڭە بار. كىچىك، ئاشۇ تېلېفوننىڭ ھەممە نەرسىنىڭ مېڭىسى، سىستېمىسى باشقۇرىدىغان. مانا ئاشۇ نەرسە كېرەك بولسا، ئاللا تائالا ئاللىماقاچان ھەممە نەرسىگە، مەسىلەن، قۇياشقا، ئايغا، ئاسمان جىسىملىرى، شۇنىڭدەك يەر شارى، بۇ مۇشۇ جانلىق، جانسىز نەرسىنىڭ ئۆزىگە مۇشۇنداق ئۆزلۈكىدىن ئاشتاق قىلىدىغانلىقىنى ئۆزى ئاشتاق بەكىتىۋاتقان. ھەي، بولمىسا يەر شارى ۋە قۇياش، ئاسمان، ئايدىن ئىبارەت بولغان، ئۇنىڭدىن باشقا تۈر مىليونلا، مىليارلىغان يۇلتۇزلار بار. بۇ يۇلتۇزلاردىن ھېچقانداق شۈك تۇغمايدۇ. ھەممىسى ئۆز ئىقرار. ھازىر نېمە ئىقرار؟ بۇ قانداق قىلىپ يەر شارى ئۆزى ئۆزلۈكىدىن مۇشۇنداق بىر ئايلانسۇن؟ بۇ كىم ئايلاندۇردى بۇنى؟ نېمە ئۈچۈن كېچە كۈندۈز بولىدۇ؟ بىردەم كېچە، بىردەم كۈندۈز، بىردەم ئىسسىق، بىردەم سوغۇق، بىردەم كېچە ئۇزۇن، بىردەم كۈندۈز قىسقا. بۇ قانداق بولىدۇ بۇ؟ بۇ ئۆزلۈكىدە بولامدۇ؟ بۇ كىم قىلدى؟ ئاللا تائالا دېمەك، مانا يەر شارى، شۇنىڭدەك ئاي، قۇياش، قۇياشنىڭكى نېمىسى بولغان، قالغان قۇياشنىڭ سىستېمىلىرى ۋە ساما يولىنىڭ سىستېمىسىغا ئوخشايدىغان سىستېمىسىنىڭ ئىچىدە قۇياشنىڭكى سىستېمىسىغا ئوخشايدىغان نەچچە مىليون سىستېمىلار، يۇلتۇزلار بار. مانا مۇشۇ ساما يولىدەك نەچچە مىليون يۇلتۇزلار توپى بار، توپى بار. مانا مۇشۇ نەرسىگە ئاللا تائالا ھەر بىرىنىڭ مانا ئۇنىڭكى قانداق قىلىپ، قانچە يىل، مەسىلەن، يەر شارىنىڭكى بىر قېتىم ئايلىنىش 24 سائەت، يەنە بىرسىنىڭكى ئايلىنىش مانچە سائەت، يەنە بىرسى مانچە كۈن، ئانچە كۈن دەيدۇ. مانا مۇشۇنى ئاللا تائالا يارىتىپ، ئاشۇنداق شۇ بەكىتىۋاتقان. ئۇنىڭدىن باشقا يەر شارىدا ئاللا تائالا ياراتقان ھەر بىر جانلىق، جانسىز نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىمۇ ئۇنىڭكى ياراتقان ۋاقتىدا ئاشۇنداق بىر نەرسە شۇ ئاشۇ كۈجۈۋاتقان. كۈجۈۋاتقاندىكى دېڭىز دېڭىز بولۇپ، قۇرۇق قۇرۇق بولۇپ، تاغ تاغ بولۇپ، ئاندىن كېيىن مانا ئىنسان ئىنسان بولۇپ، ئېشەك ئېشەك بولۇپ، پىت پىت بولۇپ، ئاشۇنداق قىلىپ نېمە قىلغان؟ تۇغۇلغان. ئاشۇنداق ۋۇجۇدقا چۈشۈپ كەلگەن. ئاپتوماتىك ھالدا قىلغان گەپ. بۇ سانائەت ماللىرىنىڭ ئۆزىگە ھازىر تېخنولوگىيە ناھايىتى تەرەققىي قىلىپ كەتتىغۇ. مانا ئاشۇنى قاراپ بۇنى نېمە قىلغىلى بولىدۇ؟ بىلگۈچى بولىدۇ. يەنى دېمەك، ئاللا تائالا ئاسمان زېمىننى يارىتىشتا، جەزمەن ئاسمان زېمىن باشقا ئادەم يارىتىپ ياكى دېگەندەك ئۇنداق يا ئۆزى بولغان ئەمەس. بۇ نېمە؟ مەخلۇق. بۇ نېمە؟ ھادىس. مانا بۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ياراتقان. بىزنىڭ ئېتىقادىمىز مانا مۇشۇ، دەيدۇ ئىمام بۇخارىي ما ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق. ئەمدى بۇ يەردە بىلھەققى دېگەن گەپ بار. بىلھەققى دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇپەسسىر ئالىملىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مانا ھازىر مۇشۇنداق بىز دېگەندەك بۇنداق بىر مەنىسى بار. يەنى بىز ئاسمان زېمىننى ئاللا ياراتتى، يارىتىشى بۇ ھەق. نېمە ئۇ ھەق؟ يەنى نېمە؟ ھەق باتىل دەيمىزغۇ. بۇ ياراتقان راست، چىن. يەنە بىرسى دەيدۇ، ئاللا تائالا ئاسمان زېمىننى يارىتىشتا ھەق بىلەن ياراتتى دېگەن گەپ، ئاللا تائالا ھەر قانداق بىر مەۋجۇداتنىڭ ئۆزىنى، بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ياراتماقچى بولسا، ئۇ نەرسىگە نېمە دەيدۇ؟ ئۇ نېمە دەيدۇ؟ قاچانكى ئاللا تائالا بىر نەرسىنى ئىرادە قىلىپ ياراتماقچى بولسا نېمە دەيدۇ؟ قۇلنا لەھۇ كۇن پەيەكۇن. بىز ئۇنىڭغا دەيمىزكى، كۇن دەيمىز. كۇن دېگەن نېمە؟ ۋۇجۇدقا چىق دەيمىز، ئۇ نەرسىچۇ بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى بىز ھەق بىلەن ياراتتۇق دېگەن، يەنى بىزنىڭكى كۇن دەيدىغان بىر سۆزىمىز بار. شۇ سۆزىمىز ئارقىلىق ئاسمان زېمىننى بىز ياراتتۇق. كىم ياراتتى بۇنى؟ ئاللا ياراتتى. ھەرگىز بۇ، مانا ھازىرقى، مانا تېخى دۇنيادا، ھازىر دۇنيادا ئىلىم، ئالىي ئىلىم يۈرۈتۈۋاتقان پۈتۈن دۇنيادىكى مائارىپ سىستېمىسىدىكى ئاساسىدا مۇشۇنداق ئاتېئىست، دىنسىزدىن ئىبارەت بولغان مۇشۇ ئىلىم دەپ ئاشۇ ئادەملەر بىكار، بىكار نېمە قىلىدۇ ئۇلار؟ ئوقۇتىدۇ، توغرا دەپ. بۇ قانداق قىلىپ بۇ ئەقىل ئۆتىدۇ بۇلارنىڭكى؟ شۇڭا ئاشۇ ئىلىمنىڭكى ئۆزى بىر ئادەمدە بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ھىدايەت تاپالمايدىغانلىقى ئېنىق. چۈنكى ھىدايەت ئاللانىڭ نېمىسىدە؟ قولىدا. يەھدىللاھۇ مەن يەشا. ئاللا تائالا ئۆزى خالىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ دېگەن بىر قانچە يەردە ئاللاچۇ، قۇرئانى كەرىمچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن دۇنيادا ھەر پروفېسسور، ھەر دوكتور، ھەر كەشپىياتچى، ھەر پەيلاسوپلار بار. ئۇنىڭكى كىتابلىرىنى، ماقالىلىرىنىڭكى ئۆزىنى ئالاھىدە نېمە قىلىمىز؟ ئۇنى ئوقۇيمىز. ھەم ئىلىم يۇرتلىرىنىڭ ئۆزىدە ئاشۇنىڭكى ئاساسىي نېمە؟ ئىلىم دەپ شۇ ئوقۇۋاتىدۇ. نېمە قىلىۋاتىدۇ؟ ئوقۇۋاتىدۇ. مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى، ئۇ بىزنى تېخى ياراتمايمۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى خۇراپىي دىن نېمە قىلىدۇ دەپ، دىننىڭكى غەيرىي بولغان ئىلىمنىڭ ئۆزىنى بۇ پەن، بۇ تەرەققىيات، بۇ دېگەن ئىلىم نېمە، بۇ ئايرىم ئىلىم دەپ ئاشتاق قىلىۋاتىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھازىر مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە تەرەققىي قىلدى دەپ داڭلاۋاتقان مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە مانا ئاشۇ تەرەپتە نېمە كېتىپتۇ ئۇلار؟ جاھالەت. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى دۇنيانىڭ ئۆزىدە ھازىر مۇنداق تەرەققىي قىلىپ كەتتىكى، پەقەت تەرەققىي نېمە؟ ماددىي. يەنى كۆزىمىز كۆرۈۋاتقان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى مەسىلەن، بىزنىڭكى، مەسىلەن، موزدورچىلىق، قاسساپچىلىق، ماشىنىچىلىق، كىيىم تىكىش دېگەن ھەممىسىنىڭكى، بۇ بىر ھۈنەرنىڭكى تەرەققىي قىلغان، ناھايىتى ئاسانلاشتۇرۇلغان ئىنسانلىق بىر شەكلى. بۇ بىر نەرسە تەرەققىي قىلىپ كەشىپ قىلىپ يوق بىر نەرسە قىلمىدى. ئۇنى پەقەت ئاللا بەرگەن ئاشۇ تەجرىبە، ئەقىل ئارقىلىق مۇشۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق، مانا بۇ ئىزدىنىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇنى تېپىپ، يەنە ئاللا تائالا ياراتقان مەخلۇقاتنىڭ ئىچىدىن شۇنى ئىزدەپ يۈرۈپ، مانداق قىلسا بولغۇدەك، ئانداق قىلسا بولغۇدەك، مۇشۇ يارىتىپ، مۇشۇ ياساۋاتقان ئايروپىلان دەيدۇ، ئۇرۇش ئايروپىلان، ھەممىنىڭ ئۆزى ئاللا تائالا ياراتقان بىر مەخلۇقاتنى تەقلىد قىلىپچۇ ياراتقان، ياسىغان ئۇلار. ئۇ ئۆزلۈكىدە بىر نەرسە قىلىپ قالغىنى يوق. ھەممىسى قاراپ باقسا بىر نەرسىگە ئوخشايدۇ. مانا مۇشۇنى ئىلىم دەپ، مانا ھەقىقىي ئىلىم بولغان مۇنداق بىر ئىلىمنىڭ ئۆزىنى نېمە قىلىپ ئۇلار؟ ئىلىم ئەمەس دېگۈلۈك. يەنە شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ھازىرقى دەۋرنى نېمە دەيدۇ؟ 20-ئەسىرنىڭ ئۆزى، 20-ئەسىردە ئۆتكەن جاھىلىيەتۇل قەرنىل ئىشرىن. 20-ئەسىردىكى جاھالەت دەپ ئاتىغان. ئەمدىچۇ، 21-ئەسىردىكى جاھالەت. بۇ ھازىر تەرەققىي قىلىپ كەتتى، مۇنداق، ۋاي، ئايروپىلان بىناسى ياساپ، يولنى مۇنداق قىلىپ قويۇپ، مۇنداق قىلغان بىلەن، بۇ تەرەققىي ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئىنسانلىقتىن چۈشۈرۈۋاتقان، تېخى ھايۋانلىقتىنمۇ چۈشۈرۈۋاتقان بىر ئىش بۇ. رەسمىي سەۋىيەلىك بولسا، ئاندىن توغرىغا ھىدايەت قىلىسىز، توغرا بويىچە ئىش قىلىسىز. توغرىنىڭكى توغرىسى، ئەڭ توغرىسى نېمە؟ ئىسلام. شۇ بويىچە قۇرئان ھەدىس بىلەن قىلىسىز، بۇنى تەكشۈرۈپ بېقىڭ. بۇنى نېمە قىلسا، ئۇنى بىلىسىز. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا قىلدى كېچىدە. مىنەل لەيلى دېگەن گەپ، فىل لەيلى دېگەن گەپ. مىننىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە مەنىسى كېلىدۇ؟ پى، يەنى زەرپىيەت مەنىسى شۇ كېلىدۇ دېگەن گەپ. ياكى دۇئا قىلدى كېچىدىن دېگەن كېچىنىڭكى بەزىسىدىن، يەنى بەزىسىدە، ھەمىشە ئەمەس، كېچىدە ئۇخلايدىغان ۋاقىت، ئاللا تائالا شۇنى ياراتقاندىن كېيىن، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ قالىدۇ، يا ئۇيقۇ نېمە بولىدۇ، ياكى ئۇ ئادەم رەسمىي تەقۋا، ئېتىقادلىق بولغاندىن كېيىن، ئۇ ئادەم مەلۇم بىر سائەتنى قويۇپ، شۇ ۋاقىتتا مەن تەھەججۇد يا ئىبادەت قىلىمەن دەيدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلىتتى ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتىكى، تۆۋەنكى ئايەت، تۆۋەنكى دۇئانىچۇ دەيتتى. نېمە دەپ؟ اللهم لك الحمد أنت رب السماوات والأرض. لك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن. لك الحمد أنت نور السماوات والأرض. قولك الحق ووعدك الحق ولقاؤك حق والجنة حق والنار حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وأسررت وأعلنت أنت إلهي لا إله غيرك دېگەن، مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىدە قوپچۇ، مۇشۇ كېچىدە ئوقۇش كەلسە، مۇشۇنىچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. مۇشۇ ئوقۇيتتى دەيدۇ. مۇشۇ دۇئانى شۇ قىلدى. يەنى كېچىدە قوپۇپنىڭكى ئۆزى قوپۇشنىڭ نېمىسى؟ تەھەججۇد ياكى قۇرئان ئەمەس. يەنى ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دۇئانى شۇ قىلىدىكەن. يەنى دېمەك، كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان تەھەججۇد ئىبادەت قىلغاننىڭ ئۆزى قانداقكى ئەڭ ئەپزىلى ناماز ۋە قۇرئان ئوقۇش بولغاندەك، ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ ئوقۇش، ئىلىم ئوقۇش، مۇشۇنداق ئۆگىتىش، ئۆگىنىش دېگەنلىدەك، يېزىش، ئاڭلىتىش، ئاڭلاش دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بولۇپ قالسىمۇ بۇ نېمە بولىدۇ؟ ئىبادەتنىڭ قىسمىدا بولىدۇ. ئىبادەتنىڭ قىسمىدا شۇ بولىدۇ. مانا ئاللا تائالا پەيغەمبەر بۇ ئايەت شۇنى، بۇ ھەدىس شۇنداق دەيدۇ. اللهم لك الحمد. يا ئاللا، سىل ئۈچۈندۇر پۈتۈن ھەمد. پۈتۈن ماختاش. بۇ قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى ناھايىتى جىق. بىز ئەمدى ئەلھەمدۇلىللا دەپ كىتاب يېڭى باشلىغان ۋاقىتتا ئۇنىڭ ئۈستىدە شۇ جىق توختالدۇق. نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ دېگەن ۋاقتىدا مانا بۇنىڭغا بىر قانچە نېمە كېتىدۇ، جەريان كېتىدۇ. يەنى بۇنى تەپەككۇر قىلىپ قىلىش كېرەك. چۈنكى، ۋاي، نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، بىر ئادەم شۇنداق بېزەۋاتقان، چىرايلىق قىلىۋاتقان، ئاشۇنداق بىر ھويلا يا باغچە كىرسە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ شۇنداقلا كېلىپ، ۋاي، ماشائاللا، بۇنى ياسىغان ئادەم ئەجەب ئۇستا ئىكەن، بەك كاتتا ئىكەن، بەك قادىر ئىكەن، بەك ئىلمى يۇقىرى ئادەم ئىكەن، بەك ماھىر ئادەم ئىكەن ئەمەسمۇ دەپ، ئىختىيارسىز ھالەتتە ئانى كۆرۈپ نېمە قىلىدىغان گەپ؟ داڭلاپ كېتىدىغان گەپ. داڭلاپ كېتىپ، مانا پۈتۈن ئىلىم، پۈتۈن قۇدرەت، پۈتۈن مۇشۇ سانائەت نېمىسى مۇشۇ ئادەمنىڭ قولىدا دېسەك بولىدىكەن، دەپ كېتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قانداق ئادەم بىلەن كۆرگەن، رەسمىي ئانى بىلگەن، چۈشەنگەن ئادەم قىلالايدۇ. ئەمدى پەيغەمبەر بۇ گەپنى دېيىشى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى كائىناتنىڭكى ھەممىسى، مەۋجۇدات بىز قىلىۋاتقان ھەممىسى مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. رەسمىي بۇنى تەپەككۇر قىلىپ، رەسمىي ئىزدىنىپ، رەسمىي چۈشىنىپ قىلسا، ئاپتوماتىك ھالەتتە زادى بۇ كائىنات، ئالەم، مۇشۇ نەرسىگە مۇنداقلا قاراپ، مۇشۇ زادى قىلىۋاتقان زاتنىڭكى ئۆزى ئاللاكەن، ئاللا بولغاندىكىن ئاجايىپ كاتتا زاتكەن ئەمەسمۇ؟ مۇنداقمۇ ئۇلۇغ، مۇنداقمۇ كۈچلۈك، مۇنداقمۇ ئىلمىگە ئىگە، ساھىب بولغان، مۇنداقمۇ رەھىمدىل، مۇنداقمۇ خەۋەردار، مۇنداقمۇ كاتتا ئۇلۇغ زاتچۇ بولامدۇ؟ دەپ ئاپتوماتىك ھالەتتە نېمە قىلىپ كېتىدىغان گەپ؟ داڭلاپ كېتىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىش ئۈچۈن داۋاملىق نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەگەك، ھوشيار، داۋاملىق ئاشۇنداق تەپەككۇر، ئاشۇنداق نەرسىنىڭ ئىچىدە بولغاندىكىن، داۋاملىق بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئاپتوماتىك ئاغزىدىن شۇ گەپ چىقىدىغان گەپ. بىزچۇ؟ بىز ئەمدى غەپلەتتە بولغاندىكىن ئۇنى ئۇقۇپ بولالمايدىغان، ئۆينىڭ ئىچى زىرائەت، مۇشۇنى قاراپ پەقەت ئۇششاق چۈشلەر ئويلىنىپ، مۇشۇ ئەپلىشىپ ئۆتكەندىن كېيىن ئۇنچە تەپەككۇر قىلىپ، كائىنات بۇ نېمە ئۈچۈن بولدى، قانداق بولدى دېگەن ئۇنى ئۇقماي مۇشۇنداق كەلگەن ئىشنى ئۇقمايمىز يەنە. بىزگە مۇنداق غەلىتە كېلىدۇ بۇ ئايەت. نېمىشقا مۇنداق دەيدىغان بۇ گەپنى چىقتى؟ أنت رب السماوات والأرض. سىلى بولسا ئاسمان ۋە زېمىننىڭ نېمىسىدۇر سىلەر؟ رەببىدۇر. يەنى ئىگىسىدۇر. رەب دېگەن نېمە؟ رەب دېگەن گەپ نەچچە قاتار دېيىلدى. ئەنە بۇنى، بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدىمۇ كىتابى دەۋاتتا بەلكىم ئۆتكەن بولۇشى مۇمكىن. يەنى رەب دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى يوق يەردىن ئۇنى بار قىلىپ، سەۋەبىي دۇنيا بولسا، سەۋەب قىلىش ئارقىلىق بولسىمۇ، مانا سەۋەبنىڭ ئۆزى ئاللا قىلدى. ئۇنى ھەممە سەۋەب، مۇسەببەب، بارلىق نەرسە ئاللانىڭ. مانا مۇشتاق نېمە قىلدى؟ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن مۇنداق بولىدۇ. بىر ئادەم سائەت ياكى تېلېفون ياكى كومپيۇتېر شۇنداق بىر نەرسە ياسىغان بولسا، شۇنىڭكى ئىچىدىكى ھەر بىر ھەرىكەتنىڭ قانداق بولۇشىنىڭ ئۆزىنى، ما ئانىغا باغلىق، ما مانىغا باغلىق، مانى باسسا ئىككى چىقىدۇ، ئايەت، مانى باسسا تۆت چىقىدۇ، مانا توختايدۇ، مانا. ئاشۇنىڭ ھەممىنى ياسىغان ئادەم قانداق قىلىدۇ ئۇنى؟ ئۇنى ئاشۇ ئادەم قىلىدۇ. ئاشۇنىڭ مانا مانداق قىلىش ھەم مانا باسسىڭىز مانا سەۋەبكە باغلاپ قويدى. ئۇنداق بولغاندىكىن سەۋەبنى قىلغاننىڭ ئۆزى مانا شۇ ئادەم. ئۇنداق بولغان دۇنيادىكى بارلىق ئىشلارنىڭكى ھەممىسىنىڭ ئۆزى، مانا ئاشۇ ھەممە سەۋەب باغلىق، شۇنداق مۇسەببەب، سەۋەب، شەرت ۋە مەشرۇت بولغان بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى كىم؟ ئاللا. ئاللا قىلدى. ئاللا قىلغاندىكىن، مانا قىلىپ بولغاندىكىن قىلىپ قويدى مانا دېمەي، ئۇنىڭ قارىتا ئاشۇ ئۆلگەن قەدەر ئۇنىڭغا لازىمەتلىك بۇ نەرسە-كېرەكنىڭ ھەممىنى، مەيلى ماددىي، مەنىۋى، ھەر قانداق ئېھتىياجنىڭ ئۆزى قامدىيالايدىغان پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى بۇ ئادەم قىلىپ بەردى، مانا دۇنيادا بار. پەقەت بۇنىڭدا سىز ھەرىكەت قىلىپ، كەسىپ قىلىپ ئىشلىشىڭىز كېرەك. شۇنى تاپىسىز. دەپ مۇشۇنداق قىلىپ بەردى، بۇ نېمە بولىدۇ؟ رەب بولىدۇ. يەنى ئاللا ئاسمان زېمىننىڭكى رەببىدۇركى، يەنى ئىگىسىدۇر. بۇنى نېمە دەيمىز؟ ئىگىسىدۇر ھەم سەييىد دەيمىز ئەرەبچىدە. بۇنداق زاتتۇر. لەكەل ھەمد، سىلى ئۈچۈن نېمە بولسۇن؟ پۈتۈن ھەمدىنىڭ ھەممىسى سىلى ئۈچۈن بولسۇن. يەنى سىلى بولغان بولسا، ئاسمان زېمىننىڭ نېمىسىدۇر؟ قەييۇمىدۇر سىلەر. يەنى ئاسمان زېمىننى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ كېتىپ بارغان كىشى كىم؟ سىلەر. ھە، ماقۇل. دۇنيانىڭ ئىشىدىغۇ، مەسىلەن، ھەر ئادەم ئۆزىگە تەۋە بولغان، شەخسىي ئىشى بولغان بولسا، تەۋە بولغان ئىشنى باشقۇرىدۇ. ئۆزىنىڭكى ئۆيى، ئۆزىنىڭكى ھويلىسى، ئۆزىنىڭكى بىر قانچە زېمىنى، تېرىلغۇ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە يەردە بولسا مېنىڭكى دەپ ئۆزى باشقۇرىدۇ. شۇنىڭدەك بىر مىللەت، بىر مىللەتنىڭكى بىر قانچە يەر بىرلىشىپ قالغان بولسا، ئۇنىڭ دۆلىتى بولىدۇ. دۆلىتى بولغان زېمىنى بولىدۇ. ئۇغۇ ھە ماقۇل، بۇ مېنىڭكى دەيدىكەن. ئۇنداق بولسا بۇ ۋە ئۇنىڭدىن باشقا يەر شارى، ئاي، قۇياش ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق مۇشۇ نەرسە-كېرەكنىڭكى ئىگىسى كىم؟ كىم ئىدارە قىلىۋاتىدۇ؟ كىم باشقۇرۇۋاتىدۇ؟ ئاي، ئۆزلۈكىدىن مۇشۇنداق قىلىپ، ئاي، دېڭىز دېڭىز بولۇپ، سۇ سۇ بولۇپ، قۇرۇق قۇرۇق بولۇپ، ھايۋان ھايۋان بولۇپ، ئاي، مۇشۇنداق قىلىپ ئۆزلۈكىدىن بولغان ئىشمۇ؟ مۇنداق يوق. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ بەدەن قۇرۇلۇشىغا قارىساق، مانا ئادەمنىڭكى بەدىنىدە نەچچە تىرىليون نېمە بار؟ ھۈجەيرە بار. ئاي، ئەينەن ئادەمنىڭ بەدىنىنى ھازىر كۆرسەك، مۇشۇ پۈتۈن سىمنىڭكى نېمىسى ئاشۇنداق نېمە قىلىپ بەدىنىمىز ھەممىنى، مانا مۇشۇ بەدىنىمىزنىڭكى ھەممە يېرىنى مۇشۇ بىزنىڭكى مانا نېمىسى دەۋاتقان، ئاشۇ بىزنىڭكى مېڭىمىزگە باغلانغان، مانا بىزنىڭكى نېمىمىز بار، ئاشۇ ھەممە نەرسىمىزگە ئاشۇ يىپتەك باغلاقلىق ئاشۇنداق نەرسىچۇ بار. بۇ نېمە بولىدۇ ئەنە؟ نېرۋا بولىدۇ. قان بولىدۇ، تومۇر. مانا مۇشۇ نەرسە ئۆزلۈكىدە بىكار يۈرەك سوقۇپ، مۇشۇنداق قىلىپ ئۆزىگە مۇشۇنداق قىلامدۇ؟ بۇنىڭغا ئەمە، بۇنى كىم قىلدى؟ كىم قىلىپ قويدى بۇ ئىشنى؟ مانا مۇشۇنىڭكى ئىگىسى كىم؟ مانا ئاسمان زېمىننىڭكى ۋە ئۇلارنىڭ ئىچىدىكى نەرسە-كېرەكنىڭ ئىگىسى ئاللا. يەنى ئىدارە قىلغۇچى كىشى كىم؟ ئاللا. ئانداق بولغاندىكىن سىلىگە ھەمدە بولسۇن. مۇشۇنى قاراپ. يا ئاللا، ئاللا، مۇشۇنداق قىلىۋېتىپتۇ دېگەن گەپ ئەمدى. سىلى بولسا ئاسمان زېمىننىڭكى نۇرىدۇرلار. يەنى سىلەر ئاسمان زېمىنغا نۇر بېرىدىغان بىر كىشىچۇ سىلەر. نۇر دېگەن مۇنەۋۋىر دېگەن نېمىدە، مەنىدە. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ چۈنكى ئاسمان زېمىننىڭكى ئۆزىدە ئەگەر نۇر بولمىغان بولسا، ئۇ چاغدا قاپقاراڭغۇ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە ھېچقانداق بىر جانلىقچۇ ۋۇجۇدقا كەلمەيتتى. مانا جانلىقنىڭكى ۋۇجۇدقا كېلىشى، شۇنىڭدەك ۋۇجۇدقا كەلگەندىن كېيىنمۇ بىر نەرسە كۆرۈپ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ كۆز بولسا ئۇنى كۆرەلمەيدۇ. پەقەت كۆزدىن باشقا سىرتتىكى نەرسە ئۇ يورۇق بولسا ئاندىن كېيىن كۆرەلەيدۇ. كۆزنىڭ شەكلى شۇ. ھە، مېنىڭ كۆزۈم بارغۇ دەپ قاپقاراڭغۇ يەردىكى بىر نەرسە كۆرەلمەيدۇ يەنى. نۇر بولسا، ئايدىڭ بولسا ئاندىن كۆرەلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇ چوڭ بىر نېمەت بولغاندىكىن بۇنىڭغا قارىتا نېمە دەيدۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئاللا دۇئا قىلىپ، سىلەر پۈتۈن ئاسمان زېمىندىكى يورۇقلۇقنى سىلىچۇ بەرگەن كىشىچۇ سىلەر. سىلىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن يەنە سىلى شۇ. سىلىنىڭكى سىلى نېمە؟ ھەق. سىلىنىڭ سۆزلىرى نېمە؟ ھەق. سىلىنىڭ سۆزلىرى قاۋۇ قۇرئانى كەرىم. بۇ راست، ئۇ توغرا. ئۇنىڭ ئىچىدە دەۋاتقان پۈتۈن تەلىمات، پۈتۈن خەۋەر، پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە؟ ھەق. ئۇ يالغانچۇ ئەمەس. سېنىڭكى ۋەدىلىرى ھەق. سېنىڭ ۋەدىلىرى نېمە؟ ياخشى ئىش قىلغان بولسا، ئۆلگەندىن كېيىن ئۇنى تىرىلدۈرۈپ، جەننەتكە ئەكىرىش ۋە يامان ئىش قىلغان بولسا، ئۇنى نېمە قىلىش؟ يەنە دوزاخقا ئەكىرىمەن دېگەن نېمىسى بار؟ ئاللا تائالانىڭكى ۋەدىسى بار. بۇ نېمە ئۇ؟ راست، ئۇ خىيالىي ئەمەس، سەپسەتە ئەمەس. مۇ دۇنيادا ھازىر ياشاپ كېتىپ، ھە، ئۇنداق ئىش بولامدۇ دېگەندەك، مۇشۇ ئىش ئىنساننىڭ ئاشتا كېتىپ بېرىشىگە بۇنى ئىشەنمەكلىك. بۇنىڭ ئۈچۈن ئىشەنمەڭ. شۇڭا ئاشتا كېتىدۇ. ۋە سىلى بىلەن ئۇچقۇچ نېمە؟ ھەق. يەنى سىلىنىڭكى بىزنى تىرىلدۈرۈپ، سوت مەيدانىغا ئەكىرىپ، بىزدىن ھېساب ئالىدىغان ئىشلىرى نېمە؟ ھەق. ئۇنچۇ يالغان، ئۇنداق سەپسەتىچۇ ئەمەس. شۇنىڭدەك جەننەت نېمە؟ ھەق. دوزاخ نېمە؟ ھەق. يەنى ھازىر نېمە دەيدۇ؟ جەننەت دەيدۇ، دوزاخ دەيدۇ، كىم كۆرۈپتۇ؟ سىز تېخى كۆرەلمەيسىز بۇ دۇنيادا. بۇ دۇنيادا ئۇنى كۆرۈشكە سالاھىيىتىڭىز يوق. بۇ دۇنيادىكى سىزنىڭكى ئەقلىڭىز ۋە تەپەككۇرىڭىز ۋە كۆزىڭىز ۋە قۇلىقىڭىز سىزنىڭكى كۆرگەن نەرسىگە ماددىنى كۆرمەكلىك ئۇنى. مۇنداق قارىغۇسىز. شۇڭا بىلمەيسىز ئۇنى. يەنە سائەت نېمىدۇر؟ ھەقتۇر. يەنى ما ئالەمنىڭكى، ما دۇنيا كائىناتنىڭكى ئەجىلى توشىدىغان ئىش. ئەجىلى توشۇپ، پۈتۈن ئىشنىڭ ھەممىنى توختىتىپ، ئۇندىن كېيىن ئۆزى يوقاپ، بۇ نەرسىلەرنىڭ ئۆزى، ئۇندىن كېيىن ئىنسانلار تىرىلىپ، مانا بىر دۇنياغا كىرىپ، ئۇندىن كېيىن سوت مەيدانىغا كىرىش نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ھەق؟ ئى ئاللا، مانا، ئاللاھۇممە لەكە ئەسلەمتۇ. ئى ئاللا، سىلىگە نېمە قىلدىم؟ بويسۇندۇم. مانا مۇشۇ نەرسە شۇنداق ئويلاپ، نېمە قىلدى دەپ تەپەككۇر قىلىپ ئىشتاق قىلغان بولسا، ھە، مەن ئاللاغا بويسۇنۇشۇم كېرەك. پۈتۈن نەرسىلەرنى ئاللا نېمە دېسە شۇ مۇشۇنداق قىلىشىم كېرەك دەيدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىگە نېمە قىلدىم؟ سىلىگە بويسۇندۇم. سىلىگە نېمە قىلدىم؟ ئىمان ئېيتتىم. سىلىگە بويسۇندۇمكى، باشقا نەرسىگە بويسۇنمىدىم. باشقا ئىدېئولوگىيە، قانۇن بىر نەرسىگە بويسۇنمايمەن. سىلىگىلا ئىمان ئىشىنىمەن ۋە سىلىگىلا نېمە قىلىمەن؟ تەۋەككۈلچۇ قىلىمەن. سىلىگە تايىنىمەن. ۋە سىلىگىلا نېمە قىلىمەن؟ قايتىمەن. يەنى ئىبادەت قىلىش ۋە ھاكازا ئىش دۈشكە مۇنداق قىلىپ قالغان ۋاقىتتا سىلىگە قايتىپ، سىلى نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىمەن. ۋە بىكە خاسەمتۇ. ۋە سىلى دەپ نېمە قىلىمەن؟ مەن مۇجادىلە قىلىمەن. كىم بىلەن؟ كاپىرلار بىلەن. دىنسىز، مۇناپىق، مۇشۇنداق كىشىلەر بىلەن قانداق قىلىمەن؟ سىلىنىڭكى گەپلىرى بىلەن، سىلىنى دەپ، سىلىنىڭكى قۇرئانلىرى بىلەن نېمە قىلىمەن؟ مۇجادىلە قىلىمەن. قانداق قىلىمەن؟ قۇرئاندا ئاللا مۇنداق دېدى، پەيغەمبەر مۇنداق دېدى دەپ، ئاي كاپىرلارنى سۆكۈپ، ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى دەپ، توغرا گەپنى چۈشەندۈرۈپ، ھەق يەرگە ئىشىك كىر دەپ، مۇشۇنداقچۇ قىلىمەن. ۋە ئىلەيكە ھاكەمتۇ. ۋە ساڭا نېمە قىلىمەن؟ مانا ساڭىغىلا پەقەت مانا نېمە قىلىمەن؟ ھاكەم قىلىمەن. يەنى سېنى ھاكەم قىلىمەن. يەنى ھەكەم قىلىمەن دەيدۇ. يەنى سېنى ھاكىم قىلىمەن. سېنىلا ئىلەيكە دېگەن گەپ. سېنىلا نېمە قىلىمەن؟ ھاكىم قىلىمەنكى، مانا بىز بىلەن كاپىرلارنىڭ ئوتتۇرىسىدا، ھەق بىلەن ناھەقنىڭ ئوتتۇرىسىدا ئايرىپ بېرىدىغان مۇشۇ ئىش كەلگەن ۋاقىتتا سىلى چۈنكى ئەدىل بولغاندىكىن، ئادىل بولغاندىكىن مۇتلەق، ئۇنداق بولغاندىكىن سىلىگە نېمە قىلىمەن؟ پەقەت سىلىنىڭكى ئۆزلىرىگىچۇ ھاكىم بولۇپ بەرسەڭ دەپ سىلىنى دەيمەن. باشقا ئادەمنىچۇ دېمەيمەن. قانداقكى ما دۇنيادا بىر ئادەمنىڭ ئۆزى مەن تالىشىپ بىر نەرسە قىلىپ قالسا قانداق قىلاتتى؟ ئۆزىنىڭكى ئېتىقادى ئىشىنىۋاتقان نەرسىلەرنىڭ ئۆزىگە نېمە قىلاتتى؟ ئاشۇ يەرگىچۇ باراتتى. مەن مۇشۇ بىر نەرسىنى بەرسۇن، ما قانۇننى قىلىپ بەرسۇن دەپ. بىز مۇسۇلمان كىملىكىگە دەيمىز؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ قېشىغا بېرىپ، بىزنىڭ ئىشىمىزنى مۇشۇ بارىپ بەرسۇن دەيمىز. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى مېنىڭ غەيرى بىلەن ئوتتۇرىدا پەرقى شۇ. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن، ئى ئاللا، مەن ئىلگىرى قىلغان ۋە كېيىن قىلىپ سالغان، يوشۇرغان ۋە ئاشكارا قىلغان گۇناھلىرىم ھەممىنى نېمە قىلسىلا، مەغپىرەتچۇ قىلسىلا. پەقەت مەغپىرەت قىلغان كىشى كىم؟ سىلە. مەنمۇ ئەمەس، باشقا بىر ئادەم نېمە قىلمايدۇ، ئۇ ئىشنى قىلالمايدۇ. مانا بۇ نېمە؟ خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا، مانا يەھۇدىي دەۋاتقان مۇشۇلارنىڭكى ئېتىقادى نېمە؟ كىشىلەرنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىش، ئۇلارنىڭكى دىنىي ئالىمى بولغان پوپلارچۇ قىلىدۇ. ئۇلارغا نىسبەتەن گۇناھىنى ئەپۇ قىلىپ، مانا ئۇ دۇنياغا بارساڭ جەننەتكە كىرىسەن دەپ ئاچقۇچلۇق بېرىدۇ، خەت قىلىپ بېرىدۇ. بۇنداق ئىش ھېچقانداق بىر نېمىنىڭ قولىدىنچۇ كەلمەيدۇ. ھەتتا پەيغەمبەرنىڭ قولىدىنچۇ كەلمەيدۇ. پەقەت گۇناھنى مەغپىرەت قىلىش، ئۇنى كەچۈرۈش، ئەپۇ قىلىش پەقەت ئاللا تائالانىڭكى ئۆزىچۇ قىلىدۇ بۇنى. بۇ ھوقۇق ئاللانىڭكى ھوقۇقى. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق نەرسە قىلالمايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق دىننى ئاشۇنداق ئۆزگەرتىپ، بۇلار قانداق قىلدى؟ دىننىڭ ئۆزىنى دۇنيادا ياشايدىغان بىر خىل تىجارەت ئورنىغىچۇ قىلدى بۇلار. قىلىپ ئاندىن كېيىن خەقنى ئېزىپ، ۋەيران قىلىۋېتىپ، مۇشۇنداق جاھىل نادان قويۇپ، ئاندىن كېيىن بولماي، ما بۇ دىننىڭ ئۆزى، بۇ ھاكىمىيەت ئىنسانلار باشقىسى بولمايدىكەن دەپ، ئۇنى ئىنقىلاب قىلىپ، قارشى چىقىپ، ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن دىن بىلەن ھاكىمىيىتى نېمە قىلىۋەتتى، بۇلار ئايرىۋەتتى. لېكىن ئىسلام دىنىمىز بۇنداقچۇ ئەمەس. ئەنتە ئىلاھى لا ئىلاھە لى غەيرۇك. سەن بولساڭ مېنىڭ ئىلاھىم. مەن ئۈچۈن سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق، يا ئاللا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ دۇئانىچۇ كېچىدە قوپۇپ، مانا قوپۇپ قالغان بولغان سۆزدە مۇشۇ دۇئانىچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا ئايەتتە ئاسمان زېمىننى ئاللا ياراتتى دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى بۇ دۇئانىڭ ئۆزىدە؟ مانا، ئەنتە رەببۇس ساماۋاتى ۋەل ئەرز، ئەنتە قەييۇمۇس ساماۋاتى ۋەل ئەرز، ئەنتە نۇرۇس ساماۋاتى ۋەل ئەرز دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ لەپزىي جەھەتتە مانا ئوخشىمىغان، لېكىن ماھىيەت جەھەتتىكى ئوخشاش. ھەممىسى نېمە؟ سىلەر ئاسمان زېمىننى سىلەر نېمە قىلدىڭلار؟ مانا ئاسمان زېمىننىڭ ئىگىسى، يەنى يارىتىپ مۇشۇنداق نېمە قىلىۋاتقان سىلەر. ۋە ئاسمان زېمىنغا ئىگە چىقىپ باشقۇرۇۋاتقان يەنە سىلەر. ئاسمان زېمىنغا مانا ئەڭ چوڭ نېمەتتىن ئىبارەت بولغان نۇرنى بەرگۈچى سىلەر دېگەندىكىن، يەنە كىم قىپتۇ بۇنى؟ ئاللا قىپتۇ. ئانداق ئۇنى ئاللاچۇ قىپتۇ دەپ نېمە قىلدى؟ ئېتىقادچۇ قىلمىدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ سابىت مۇھەممەد. دېدى سابىت، ھەدىس بايان قىلىپ سۇپيان مۇشۇنىڭ بىلەن، يۇقىرىقى ئاشۇ نېمە بىلەن ھىدايە نېمە قىپتۇ، رىۋايەت قىلدى دەيدۇ. ۋە دېدى بۇ سۇپياننىڭكى ما قىلغان رىۋايىتى مۇنداق بار. ئەنتەل ھەق ۋە قەۋلۇكەل ھەققۇ دېگەن مۇشۇ گەپ باركەن. ئانىڭدا قەۋلۇكەل ھەق دەپچۇ ئاخىرىدا بار، ئۇنىڭكى ئالدىدا ئەنتەل ھەققۇ دەپ بار دەيدۇ. سەن رەسمىي ھەق. يەنى ئەنتەل ھەققۇ، ئەنتەل نېمە دەيدىغان گەپ بار، ئەمدى سوپىنىڭ ئىشلارنى بولسۇن. يەنى جەزمەن سىلىمۇ ھەق. ھەق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىزنىڭكى ئۆرپ-ئادەت ۋە نېمىنىڭ ئۆزىدە سىلىنىڭ سۆزلىرى ھەقكەن، ئۆزلىرىنىڭ گېپى ھەقكەن، ما گەپ ئىش ھەقكەن، ما گەپ دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن راست، ھەرگىز يالغان، ساختىچۇ ئەمەس ياكى يوقچۇ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلى نېمە؟ ھەق دېگەن گەپ، سىلىنىڭكى بار ئىكەنلىكى نېمە ئۇ؟ راست. ئۇ نېمە ئۇ؟ ھەقىقىي. ئۇ چىن، ئۇ ساختا ياكى يالغان يا خۇراپىيچۇ ئەمەس مانا دېگەندەك. ئۇ نېمە؟ ئەمەلىيەتتە رەسمىيچۇ بار. بار بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سىز ئۇنى بىلەلمەي، ئۇقالمىدىم مەن، كۆرمىدىم كۆزىمىزنى دەپ ئۇ خاتا بىر پىكىر ئارقىلىق بۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. سىزنىڭكى كۆزىڭىز كۆرمەيدىغان، سىزنىڭ قولىڭىز ئاڭلىمايدىغان، سىز تۇتالمايدىغان مانا نەچچە مىليون، نەچچە مىليون نەرسىچۇ بار. لېكىن ئاشۇنداق تۇرۇپ ئۇنى نېمە دەيسىز؟ سىز ئۇنى بار دەيسىز. ئەمما ئاللا كەلگەن ۋاقىتتا نېمە قىلىسىز ئۇنىڭغا؟ ئۇنىمايسىز. بۇ قانداق گەپ بۇ؟ دەيدۇ ئەمدى. بۇ مانا ئاللا تائالانىڭكى ۋە كاناللاھۇ سەمىئەن بەسىران دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە ئاللا تائالا سەمىدۇر، ئاللا تائالا بەسىردۇر دېدى. يەنى ئاللا تائالا ئاڭلىغۇچىدۇر ۋە كۆرگۈچىدۇر دېگەن گەپ. ئەمدى ئاللا تائالا ئاڭلىغۇچى دېگەن گەپ، يەنى بىز قانداق قىلىمىز؟ بىز مانا ئىككى قۇلاق ئارقىلىق بىر نەرسە كېرەكنىڭ ئاۋازىنىچۇ ئاڭلايمىز. شۇنداق بىز كۆزىمىز ئارقىلىق قالغان مەۋجۇداتنىڭ قانداق، ئۇزۇنمۇ، قىسقىمۇ، ئاقمۇ، قارىمۇ دېگەندەك مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنى كۆزىمىز بۇنىچۇ كۆرىدۇ. كۆرگەندەك ئاللا تائالامۇ مانا قانداق قىلىدۇ ئۇنى؟ بىزنىڭكى كۆرۈشىمىز ۋە بىزنىڭكى ئاڭلىشىمىز نېمە ئۇ؟ ناقىس. نېمە ئۇ؟ ناھايىتى ئاجىز، كەمتۈك. ئۇ رەۋىش مۇكەممەل ئۇنداقچۇ ئەمەس. ئەگەر مۇكەممەل بولغان بولسا، رەسمىي راۋا يەتكۈزگەن بولساق، ئۇ چاغىمىزدا بىزنىڭكى كۆزىمىزنى كۆرۈش ۋە ئاڭلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەگەر ئاۋاز بار تۇرۇقۇن نەچچە ئادەمنىڭكى پاڭ بولسا، ئۇ بۇزۇلۇپ كەپ، كېسەل بولۇپ كەپ، قۇلىقى ئاڭلىمايدۇ. شۇنىڭدەك ئاۋازنىڭ ئۆزى مانا رەسمىي يىراقتا بولماي، پەردىدىن زادى پەقەت نېمە بولماسلىقى كېرەك، يېقىنچە بولماسلىقى كېرەك. ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىدا پەردە بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق شەرت بولغان چاغدا ئاندىن كېيىن شۇ شەرت، شۇ سەۋەب چىققان ۋاقىتتا ئاندىن ئاڭلايدۇ. ھەم نېمە قىلالايدۇ ئۇنى؟ كۆرەلەيدۇ. لېكىن ئاللا تائالانىڭكى كۆرۈش ۋە ئاڭلاشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق كۆرۈش، ئاڭلاشچۇ ئەمەس. ئۇ زاتقا ھېچقانداق كۆرگەننىڭ ئۆزى شەرتلىك ئەمەس، سەۋەبلىكچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس. چۈنكى ئاللا تائالانىڭكى كۆرۈش ۋە ئىنسانلارنىڭ كۆرۈش دەپ بۇ تەرەپتىن، ئىنسانلارنىڭ كۆرۈش دەپ بۇنداق بىر ئىشلىتىپ قالساقمۇ، لېكىن بۇلارنىڭكى ئۇ سۈپەتتە نېمە؟ ئىنسانلارنىڭ ناھايىتى كەمتۈك، ناھايىتى ناقىس، ئۇ نېمە ئۇ؟ ئاجىز. ئۇنداق بولغاندىكىن ئۇ شەرتلىك، ئاللانىڭچۇ ئۇنداقچۇ ئەمەس. مۇتلەق. ئۇ زاتنىڭ ئۆزىگە ھەر قانداق بىر گەپ، ھەر قانداق بىر نەرسە بولسۇن، ئاپتوماتىك ھالەتتە ئاڭلايدىغان. مەيلى ھېچقانداق توسالغۇ بىر نەرسە يوق. مەسىلەن، 1000 قات، 100 000 قاتنىڭ ئىچى، يەرنىڭ ئىچىگە كىرىۋېلىڭ. ياكى 1000 قات ياكى 100 000 قات يەرنىڭ ئىچىگە كىرىۋېلىڭ، بىر نەرسە دەڭ. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇ يەردىمۇ ئاڭلايدۇ. سىز ئۇ يەردە ئاڭلىدىڭىز، سىز ئۇ يەردە يەر شارىنىڭ تۈۋىدە ئاڭلىدىڭىز، دېدىڭىز، يا ئۇ يەردە تۇردىڭىز، بۇ يەردە تۇردىڭىز، ئاللاغا ھېچقانداق پەرق قىلمايدۇ. قانداقكى، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى قانداق بولسا، بەش قولدەك ئوخشاش بولىدۇ. چۈنكى ئاللاغا ماددىچۇ توسالغۇ بولالمايدۇ. چۈنكى ماددىنى ئاللا نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. ئانداق بولغاندىكىن بىزنىڭ ئېتىقادىمىزچۇ، مانا مۇشۇ ئاڭلاشنىڭكى ۋە كۆرۈشنىڭكى شەكلى بىزگە ئاللا تائالا نېمە قىلدىغى؟ سەۋەب قىلىپ، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئاۋازى مۇشۇنداق دېگەن بولسا، ئاۋازى ئارقىلىق باش ھاۋادىن مۇشۇنداق ھېلىقى دولقۇن ئارقىلىق كېلىپ، قۇلىقىمىزنىڭكى ئىچىدىكى، شۇنداق كۆزىمىزنىڭكى ئاشۇ كۆرۈش ھېلىقى يوغان نېمىسى بار. شۇنىڭكى ئاندىكى تەگكەن بولسا، ھاۋانىڭ ئۆزى شۇ يەرگە سىڭىپ پات-پات قىلىپ، ئاندىكى ھېلىقى نېمە بار، قۇلاقنىڭ پەردىسى بار. ئۇنى ئۇرىدۇ، ئۇرغاندىكى بۇ سىگنال بېرىپ بىزنىڭ مېڭىمىزگە يەتكۈزىدۇ. ئاللا تائالا بىلەن ئاڭلاش ۋە كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە مۇشۇنداق سەۋەب نېمە قىلدى، ئۇنى ياراتتى. لېكىن ئاللا تائالا بۇنداقچۇ ئەمەس. كۆرگەن. ئەمدى بۇ گەپ نېمىشقا دەيدۇ دېسە، مانا مۇتەزىلە دەيدىغان بىر پىرقە بار. ئازغۇن. بۇ پىرقىنىڭ ئۆزى مۇنداق دەپ چۈشىنىدىكەن. ئاللا تائالا كۆرىدۇ ۋە ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا تائالا كۆرىدۇ، ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى كۆرىدۇ توغرا، لېكىن يەنە ئاڭلايدۇ، لېكىن كۆزسىز ۋە نېمە، قۇلاقسىز دەيدىكەن. مۇشۇ ئاڭلايدۇ دەيدۇ. ئەگەر بىز قۇلىقى بار دەپ قالساق، ئۇ كۆزى بار دەپ قالساق، ئۇ چاغدا ئاللانى نېمە قىلىپ قالغان بولىمىز؟ شىرك كەلتۈرگەن بولىمىز. ئۇنى مەخلۇقاتقا ئوخشاتقان بولۇپ قالىمىز. قۇلاق، كۆز دېگەنمۇ ھادىس. ھادىس بولغاندىن كېيىن، يېڭىدىن پەيدا بولغاندىن كېيىن، ئاللا تائالانىڭ ۋۇجۇدىدا ئۇ نەرسە بار دەپ قالساق، ئاللا قانداق بىر نەرسە كەلگەن ئۆزى يېڭىدىن چۈشكەن بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ نەرسە نېمە؟ يېڭىدىن پەيدا بولۇپ قالىدۇ. بىز ئاللانى ئۇنداقچۇ ئېتىقاد قىلمايمىز. ئاللا نېمە؟ قەدىمىي، قەدىمىي ئەزەل. ئۇنداق بولغاندا بىز بۇ ئېتىقادقا زىت دەپ، مانا ئاللا تائالانى كۆرىدۇ ياكى ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى قۇلىقى يوق ھالەتتە نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. كۆزى يوق مۇشۇنداق بولغان ھالەتتە سەمئىسىز، يەنى بەسەرسىز مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇنىڭكى بۇ ئېتىقادى نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۇ خاتا؟ ئەگەر ئۇنداق بولغان بولسا، ئاللا تائالا بۇنىچۇ مۇشۇنداقچۇ دەيتتى. لېكىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەرنىڭ ئۆزىدە سەمىئەن، بەسىرەن، سەمىئۇن، بەسىرۇن دېگەنچۇ بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنى يارىتىشنى سىز بىلگەندەك ئاشۇنداق ۋەسىلە قىلىش، قۇلاقنى بەكىتىپ ئاشۇنداقچە نېمە قىلىپ، ھاۋانى كىرگۈزۈپ، كۆزىڭىز مۇنداق، بەك يېرىق نېمە بولۇپ بىر شەرت بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى كۆرىدىغان قىلدى. ئاللا تائالانىڭكى ئاشۇنداق بىر كۆرۈش نېمىسى بار، ئاڭلاش بار، ئۇ شۇنىڭغا ئوخشامدۇ، ئوخشىمامدۇ، ئۇنىڭدىن ئاللا مۇنەززەھ. بۇ ماددىچۇ ئەمەس. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ئىشەنگەندىن كېيىن بىزنىڭ ئېتىقادىمىز قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۆزىنى ئىنناللاھا نېمە دەپتۇ ئاللا تائالا؟ ۋە كاناللاھۇ سەمىئەن بەسىرەن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز دەيدىغان مۇشۇ مۇتەزىلىلەردىن ئىبارەت بولغان بىر ئازغۇن نېمىلەر بار، پىرقىلار بار. شۇ پىرقىلارنىڭ ئۆزىگە ھازىر ئىمام بۇخارى نېمە قىلىۋاتىدۇ؟ رەددىيە بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ مۇتەزىلىنىڭ ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمىزدىكىدەك جۇھمىيە، جەھمىيە پىرقىدىن شاخچىلاپ چىققان. شۇنىڭكى دەۋردىن كېيىن چىققان بىر نېمە ئۇ؟ پىرقە. بۇنىڭكى مۇتەزىلە دەپ ئاتىشى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا بۇنىڭكى باش نېمىسى بار. مانا، نېمە، ۋاسىل ئىبن ئاتا دەيدىغان. ئاتا ئىبن ۋاسىلمۇ؟ ئاتا ئىبن ۋاسىل. يەنى دەيدىغان ئاشۇنداق بىر ئادەم بارتى. بۇ ئەسلىدە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا بولۇپ، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى شاگىرتى ئىكەن. شاگىرتىنىڭكى ئۆزىدە شۇ يەردە شۇ سورۇندا ئاشۇ گەپ ئاڭلاپ، دەرس ئوقۇپ، ئاشۇنداق قىلىدىكەندە، قىلغاندىكى بىر كۈنى قوپۇپ، شۇنىڭ بىلەن بۇ مۇنداق دەيدىكەن. ھەسەن بەسرى سوراپ، ئۇنداق بولسا بىر ئادەم ئۆزى گۇناھ كەبىر ئۆتكۈزۈپ قالسا، بۇ قانداق بولىدۇ؟ دەيدىكەن. دېگەندىن كېيىن ئەمدى ھەم ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى بۇنى چۈشەندۈرىدىكەن. چۈشەندۈرگەن ئۇنىمايدىكەن ئۇ. ياق، ئۇ دېگەننى ئۇ گۇناھ، كەبىرە ئىشلىگەن ئادەم مۇسۇلمان دېمەيمىز. دەيدىكەن. ئەمىسە كاپىر دېسە، ياق، كاپىرمۇ ئەمەس دەپ تۇرۇۋالىدىكەن. تۇرۇۋالغاندىن كېيىن ئايەت ھەدىسنى كەلتۈرۈپ ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن شۇڭا ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ئىئتەزىل ئەننا دەيدىكەن. ماڭ، بىزنىڭكى ما مەجلىسىمىز بىتەرەپ بول، ماڭ، چىقىت دەيدىكەن. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇنىڭغا ئەگەشكەن شۇ پىكىردىكى كىشىلەرنىڭ ئۆزىنى مۇئتەزىل. يەنى شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى تەمسىل قىلىۋاتقان ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئادەمنىڭكى سورۇنىدىن بىتەرەپ چىقىپ كەتكەن قاچقۇنلار دەپ مۇشۇنداق نېمە قويۇپتىكەن، نامچۇ قويۇپتىكەن. ئەمدى بۇلارنىڭكى ئېتىقادىدا ئاجايىپ ئېتىقاد. بۇنىڭكى مۇشۇنداق قىلساق، ئاندىن كېيىن نېمە دەيدۇ بۇلار؟ شېرىك كەلتۈردى دەپ، شېرىك بولۇپ قالدى دەپ، ئاللا تائالا لەيسە كەمىسلىھى دەپ، ئاشۇ چۈشەنچىگە ئاساسەن، ئاللانى مەن تەۋھىد قىلدىم، مەن پاكىزلىدىم، ئۇنى تېخىمۇ سۇبھاناللا دېگەن مەنىسى شۇ. شۇنداق پاكىزلىدىم دەپ ئولتۇرۇپ، ئۇنداق قىلسا ناقىس بولۇپ قالدى دەپ، ئاللا تائالانىڭكى ئاشۇنداق سۈپەتنىڭ ھەممىسى يوق. يەنى بەزىگە بار دېسىمۇ، لېكىن ئومۇمىي جىق سۈپەتنى ئىنكار قىلىدۇ بۇلار. ياق، ئۇنداق دېسەك بولمايدۇ. ئۇنداق بولسا بۇنىڭ نېمە؟ ئۇنداق بولسا بۇ سەمىئۇن ئەلىمۇن دېگەن گەپنىڭ يەنە بىر نېمىسى، يەنە بەزى ئادەم دېگەندەك، يەنى ئاڭلىدى، كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى بىلدى دېگەن گەپ. ئەلىم دېگەن گەپ بولدى. چۈنكى ئەلىم دېگەن بىزنىڭكى ما ئاللا تائالانىڭكى ئېتىقاد قىلىشنىڭكى سۈپەت مەسىلىسىدە بۇنىڭدا بىر ئىككى خىل نېمە بار؟ مانا ئاتالغۇ بار. بىرسى ئاللانىڭ سۈپەتلىرىنىڭ ئۆزى زاتىي سۈپەت دەيدۇ. زاتىي سۈپەت دېگەن گەپ، ئاللا تائالانىڭ ئاللا بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى شۇ ئاللادىن بولىدىغان بىر سۈپەت. يەنى نېمە ئۇ سۈپەت؟ مەسىلەن، دېمەك، تىرىك، مەۋجۇت، ئاڭلىغۇچى، كۆرگۈچى، گەپ قىلغۇچى دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، سۈپەتلەرچۇ بار. ھەم ئەلىم، ھەم قەدىر دەيدىغان يەتتە، سەككىز دانە سۈپەت بار. بۇ سۈپەتنىڭ ھەممىسى ئەزەلىي، زاتىي سۈپەت بولۇپ، قالغان سۈپەتلەرنىڭ ھەممىسى بۇنىڭدىن نېمە قىلغان؟ شاخچىلاپ چىققان. يەنى سۈپىتى نېمە دەيدۇ؟ پېئلىي دەيدۇ. پېئلىي دەپ، مانا، ئاللانىڭ قولى بارتى، ماڭدى، كەلدى دېگەنلەرنىڭ سۈپەت مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ئېتىقادىدا ئاشۇنداق ئېتىقاد قىلىپ، بۇنىڭ ئۆزىدە ئاشۇنداق خاتا ئىشنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن بۇ سۈپەتنىڭ ئۆزى ئۇنى ئىنكار قىلىپ، ئاندىن كېيىن بۇ نېمىگە، بۇنىڭكى زاتىي سۈپەتكە ئەكىرىپ، بۇ مانداق دېگەن ئانداق بولدى، مانداق ئەلىم دېگەن سۈپەتنىڭ ئىچىگە تارماق كىرگەن بولىدۇ. ئۇ چاغ كۆردۈم، ئاڭلىدىم دېگەن گەپ، بىلدىم دېگەن گەپ بولىدۇ، دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق ئېتىقاد قىلغان نېمىلەر ئۇ؟ مەخلۇقلار. ئۇنىڭدىن باشقا بۇلارنىڭكى يەنە ئېتىقادىدا بىر نەرسىنىڭكى ياخشى يامان ئىكەنلىكىنى بىلىدىغان نەرسە نېمە؟ نېمە دەپ قارىدى ئۇلار؟ ئەقىل دېدى. ھەر ئۇ ۋەھىي بولمىسىمۇ، ۋەھىي بىلەن ئىشىمىز يوق دەيدۇ ئەمدى ئاغزى دېگىنى. بىر نەرسىنىڭكى ما ھارام، ھالال، گۈزەل، گۈزەل ئەمەس، ما دېگەن توغرا، توغرا ئەمەس ئىكەنلىكىنى بىلىدىغان بىردىنبىر ھاسىل ئىنسان ئەقلى دەيدۇ. ئەقلانىيەتچىلىك شۇ. زامانىمىزدىكى ئەقلانىيەتچىلىك شۇ. بۇنىڭكى بۇ ئېتىقادنىڭ ئۆزى، بۇ شۇ ۋاقىتتا بىر مەزگىل دەۋر سۈرۈپ، ئۇنىڭدىكى بۇ ئاللىماقاچان ۋەيران بولۇپ تۈگەپ كەتكەن. نېمىشقا؟ بۇنىڭكى بۇ ئېتىقاد ئەمدى كىتاب، ئەقائىد كىتابتا چىقىدۇ، ئەقىدە كىتابلىرىنىڭ ئۆزىدە. بۇنىڭكى بۇ ئېتىقادنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى ئوپئوچۇق ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان ئاش نەرسىنىڭ ئۆزىگە نېمە؟ زىت. نېمە ئۇ زىت؟ زىت بولغاندىكىن ئۇ نېمە؟ ئۇ نېمە؟ خاتا. ئۇنىڭ نېمىسى خاتا ئەمدى مۇشۇ. نېمىگە ئاساسەن؟ ھە، ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ مۇئتەزىلىنىڭكى ئېتىقاد قىلغان بىزنىڭ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئالتە تۈرلۈك بولسا ئىماننىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئاساسەن بەش خىل نەرسە بار. ئۇ ئىمان، ئۇ ئاللا دېمەيدۇ. باشقا ئادالەت دەيدۇ، ئادىل بولۇش، ئەمر بىل مەرۇپ دەيدىغان، ئۇنى شۇنداق دېۋالسىمۇ، ئۇ چاغدا ئۇنى باشقىلارغا بىر چۈشەندۈرۈپ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇنى دەيدىكى، مۇشۇنداق بىر ئادەم گۇناھ كەبىرە بولۇپ قالسا، ئۇ مۇئمىن بىلەن كاپىرنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تۇرغان بىر مەنزىل، بىر يا بار دەيدۇ، يا مۇسۇلمان دېگىلى بولمايدۇ، كاپىر ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تۇرغان كىشى دەيدۇ. مۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ يەنە ئېتىقادىدا قانداق بىر پادىشاھ، باشلىقنىڭ ئۆزى مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قالىدىكەن، دەرھال ئۇنىڭغا قارشى چىقىشىمىز كېرەك، ئۇرۇش قىلىشىمىز كېرەك دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلارچۇ بار. ھە، بۇنىڭ باشقا يەنە جىق ئېتىقادلار بار. يەنە مۇشۇغا نېمە قىلىۋاتىدۇ؟ ئىمام بۇخارىي ما ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنىڭ ئۈچۈن رەددىيە بېرىۋاتىدۇ. شۇنىڭدەك، ئاللا تائالانىڭكى ھازىر دېگىنىمىزدەك، يەنە بەزى ئىنسانلارنىڭ ئۆزى، ئاللا سەمىئۇن، نېمە، بەسىرۇن دېگەن گەپ، ئەلىمۇن دېگەن گەپ بۇ دېگەننىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنىڭ رەددىيەچۇ بېرىپچۇ دەۋاتىدۇ. ۋە دېدى ئەمەش، تەمىمدىن رىۋايەت قىلىپ، تەمىم بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن، دېدى ئائىشەم. ئەلھەمدۇلىللاھىللەزى ۋەسىئە سەمئۇھۇل ئەسۋات دەپتۇ. ھەمدە ئاللاغىكى، مانا كەڭرى بولدى. يەنى بولدى ئاللانىڭكى نېمىسى، مانا ئاڭلىشى نېمىگە، ئاۋازلارغىچۇ يەتتى. مانا ئاللانىڭ ئاڭلىشى، مانا ئاڭلاش دېگەن سۈپىتىنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى مەخلۇقاتلارنىڭ ئاۋازىغا يېتىپ، مانا ئاۋازىدىن چىققان ئاۋازغا يېتىپ، ئۇنى ئاڭلاپ، مانا مۇشتاق قىلغان كىشىنىڭ ئۆزىگە ھەمدۇ سانالار بولسۇن، دەپتۇ ئايشە. ئەمدى باشقا رىۋايىتىمىزدە، ئەلھەمدۇلىللاھىللەزى ۋەسىئە سەمئۇھۇل ئەشيا دېگەن رىۋايەت باركەن. مانا شەيئىنىڭكى، شەيئىگە يەتكەن ئاشتاق ئاۋازىنىڭ، ئاشۇ يەرگە يەتكەن نەرسىلەرنىڭ ئۆزى ئاللا تائالا نېمە قىلدى ئۇ يەردە؟ مانا ئاڭلاشنىڭ ئۆزى شۇ يەرگىچە باردى دېگەن نېمە ئىكەن؟ گەپچۇ بولىدىكەن. بۇنداق بىر رىۋايەت. يەنە دېمەك، ئائىشەنىڭ ئۆزى نېمە دەپتۇ؟ ئاللا تائالانىڭكى ئاڭلايدۇ، قۇلىقى بار، ئاڭلايدۇ دەپتۇ. ئەمدى قۇلىقى بولغان بىلەن بىزنىڭ قۇلاققا ئوخشىمايدۇ. ئايرىم نېمە؟ ئاللا ئۆزى بىلىدىغان بىر قۇلاق بار. ئۆزى نېمە قىلىدۇ؟ ئەمما قۇلاق سابىت. بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. ئۇنىڭدىن ئېتىقاد قىلىمىز، ئەمما بىزنىڭ قۇلىقىمىزغا ئوخشىمايدىغان، ئۆزى بىلىدىغان شەكىلدە كەيپىيىتى مەلۇم ئەمەس بىزگە. ئاللا بىلدۈرمىگەندىكىن، بۇنىڭغىمۇ جەزمەن بار. چۈنكى قۇرئان ھەدىس بولغاندىكىن دەيمىز. ئەمدى يەنە ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا. بىر بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر سەپەردىچۇ ئىدۇق. ئەمدى سەپەردە بولغاندىن كېيىن بىر قاچانكى بىر جايغا ئۆرلىسەك، تەكبىر ئېيتتۇق. سەپەرگە چىققان ۋاقىت بىر ئېگىز يەرگە چىقساقمۇ، يەنە ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەيتتۇق. ئەمدى دېگەندىن كېيىن، مانا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىربەئۇ ئەلا ئەنفۇسىكۇم دەپتۇ. ئەمدى ۋار، ۋار ۋارقىرىغاندىن كېيىن ھېلىقى ياشلار ھەم ناھايىتى نەۋەر، مۇنەۋۋەر، شۇنداق، ئۇنداق بىر تەكبىر ئايەت، نېمە، زىكىر تەسبىھ ئوقۇغان بولسا خۇشاللىقىدا بۇلار، ئىچىدىن شۇنداق ياڭراق ئاۋاز بىلەن دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىربەئۇ ئەلا ئەنفۇسىكۇم. ئۆزۈڭلارغا ھاي بېرىڭلار. يەنى پەسەيتىڭلار، ئىربەئۇ دېگەن گەپ. كۆتەرمەڭلار، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۆزۈڭ ئۇنچىلا ھۇ، ھۇ دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. نېمىشقا؟ چۈنكى سىلەر مانا دۇئا قىلىپ قىچىرمايۋاتىسىلەر گاس ۋە غائىبنى. قۇلىقى ئاڭلىمايدىغان، سىلىنىڭ ئەتراپىڭدا يوق بولغان بىر كىشىگىچۇ ئۇگا دۇئا قىلىپ قىچىرىۋاتىۋاتىسەن. ئۇ زاتنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەمدى؟ گاسنىڭكى ئۆزى قۇلىقى ئاڭلايدۇ. ئۇ زاتنىڭ ئۆزى سىلى بار يەرچۇ مەۋجۇت. سېنىڭ قانداق ئىكەنلىكىڭنى بۇ يەرچۇ بىلىپ تۇرىدىغان بىر زات. مانا سىلەر دۇئا قىلىپ قىچىرىپ تۇرۇۋاتىسىلەر، سىلەر ئاڭلىغۇچى، كۆرگۈچى، سىلىگە نېمە يېقىن. مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما ھەدىسنىڭ ئۆزىچۇ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىمۇ ئاللا تائالانىڭكى كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ دېگەن مۇشۇ سۈپەتنى نېمە قىپتۇ؟ ئىسپاتلاپتۇ. ئىسپاتلىغاندىكىن بىز مۇشتاقچۇ دەيمىز. ئاندىن كېيىن ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭ قېشىمغا كەلدى، ۋاھالۇكى مەن دېۋاتىتتىم مېنىڭكى نەپسىمدە. نېمە دېۋاتىتتىم؟ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەن گەپنى كۆڭلۈمدە ئاشتاقچۇ دېۋاتىتتىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئابدۇللا ئىبن قەيس، ئەبۇ مۇسانىڭكى ئىسمى ئابدۇللا ئىبن قەيس ئىكەن. دېگىنسە، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگىن. چۈنكى بۇ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە دېگەن كەلىمىنىڭكى ئۆزى جەننەتنىڭكى كانلىرىدىن بولغان بىر كان، دېدى. ئەمدى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. بۇ سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللا، سۇبھاناللاھى ۋە بىھەمدىك دېگەن ئاش تەسبىھدىن كېيىن ئەڭ ساۋابى جىق بولغان كەلىمە دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ بۇنى. ئەمدى بۇ جەننەتنىڭ كانلىرىدىن بولغان بىر كان دېگەن نېمە دېگەن گەپ؟ كان دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى جەننەتنىڭ ئۆزى كانغا ئوخشىتىۋاتىدۇ، تاغقا. تاغقا ئوخشاتقاندىن كېيىن مۇشەببە بولدى. مۇشەببە بولغاندىن كېيىن ئۇ تاغنىڭكى بايا نېمىنىڭ ئىچىدىن كان بىر نەرسە چىقىدۇ. ئۇنى ئاندىن كېيىن مۇشەببە بولغان جەننەتكە نېمە قىلدى؟ ئىسپاتلىدى. ئىسپاتلىغان بۇ يەردە ئىستىئارە بولدى. ئىستىئارە بولغاندىن كېيىن كان نېمە دېگەن گەپ؟ كاندا ئۇنىڭ ئىچىدىن چىققان بايلىق ۋە نېمە مەنپەئەتلىك نەرسە تۈگىمەيدۇ دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەن گەپنىڭ ئۆزى جەننەتنىڭ كانلىرىدۇر، كاندىن بولغان بىر كانلىرىدۇر، كانىدۇر دېگەندە، يەنى بۇنى دېگەن ئادەمنىڭ ئۆزى، بۇنىڭكى ساۋابى نېمە ئۇ؟ ھېچقانداق تۈگىمەيدىغان ئاجايىپ جىق نېمە بەردى ئاللا تائالا، ساۋاب بەردى دېگەن گەپ. بۇ ساۋابنىڭ نەرسى بۇ دۇنيادا ئەمەس، بۇ دۇنيادا كۆرۈلىدۇ. بۇنى نەدە كۆرىمىز؟ بۇ قىلغان ئىش، زىكىر، تەسبىھ، ئىبادەتنى ئۇ دۇنيادا، جەننەتتە كۆرىمىز. ئۇنداق بولغاندىكىن جەننەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇشۇ بىر قاتار لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە دېگەن ئادەمگە نىسبەتەن شۇنىڭكى دېدى دەپ ئاشۇنداق جىق نېمە بېرىدۇ، كان تۈگىمەيدىغان ساۋابنى بېرىۋاتىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇڭا بۇ ئەڭ ئەۋزەل، زىكىرنىڭكى ئەڭ نېمىسى كاتتىسى دەپ ھېسابلىنىدۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ بىز ھەم لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ھەم نەھۋىي كىتابلاردا جىق دېيىلىدۇ بۇنى. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ كەتتى دېسە، چۈنكى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە. ھەۋل دېگەن نېمە؟ يۆتكىلىش. تەھەۋۋۇل. تەھەۋۋۇل دەيدۇ ئەنە، ئۇ نېمە دەيدۇ ئۇنى؟ يۆتكىلىش دېگەن گەپ. قۇۋۋەت دېگەن نېمە؟ كۈچ دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئەمدى يوق، ھېچقانداق بىر دۇنيا مەۋجۇدات ئالىمىدە بىر يەردىن يەنە بىر يەرگە يۆتكىلىش، ھەرىكەت قىلىش دېگەن گەپ. يەنى مۇنداق بىر ھەرىكەت، شۇنىڭدەك بۇ يەردە ئەمدى ھەرىكەت دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ ھارام، ئاللا تائالا توسقان نەرسىنىڭ ئورنىدىن يېنىپ ھەرىكەت قىلىش. مانا قالغان پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭكى ھەرىكىتى ۋە يوق ھېچقانداق بىر قۇۋۋەت، كۈچ، ئاللا تائالا بۇيرۇغان ئىبادەت، ھەر قانداق مەمۇر ئىشنىڭكى ئۆزىنى قىلىش دېگەنگە بۇنىڭ كۈچ كېتىدۇ، ھەرىكەت مۇنداق كۈچ كېتىدۇ. شۇنىڭدەك ھەر قانداق بىر ئىشنى ۋۇجۇدقا ئەچىقىش دۇنيادىكى ئىشنىڭكى. بۇ مەۋجۇت نەرسىلەرنىڭ ئۆزىنى ھەر قانداق بىر نەرسىلەرنىڭكى دۇنيا يوق يەردىن ۋۇجۇدقا ئەچىقىشنىڭ ئۆزى پەقەت كىم بىلەن بولىدۇ؟ ئاللا بىلەن بولىدۇ. يەنى ئاللا شۇنىڭغا شۇنداق يۆتكىلىپ ئاشتاق قىلغان نەرسە بەرسە، يۆتكىلىپ ئاندىن كېيىن توختاپ ئۇنىڭ مۇنداق قىلالايدۇ. ئۇ نەرسىلەرنى يوق بولغان بولسا، ئۇنى تۆپىگە چىقىپ، ئاندىن ئىجاد قىلىنىپ، ئۇ مەۋجۇت بولۇپ، تۆپىگىچە ۋۇجۇدچە مەۋجۇت ئالەمگە چىقالايدۇ. مانا بۇ تەۋھىدنىڭ، ئىمانىمىزنىڭكى ئاساس نېمىسى بۇ؟ مەركەز. ئىمانىمىزنىڭ ئۆزى نېمە؟ بىرسى ئىسپات، يەنە بىرسى نەپى. ئىسپات دېگىنىمىز، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە ئۆزى نېمە دەپ ئىسپاتلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھەدىستە ئاشتاق دېگەن بولسا، ئۇ سۈپەتنىڭكى ھەممىسى شۇ سۈپەتلەر ئاللا مەۋسۇپ. نېمە؟ ساۋۇپ، مەۋسۇپ. مانا بۇ ئاللا تائالانى قۇرئاندا ئاللا ئۆزىنى قايسى سۈپەتلەر ئۇنى مەن ناقىس، مەن ئۇنى نېمە؟ پاكىز دېگەن بولسا، پۈتۈن ئەيىب، نۇقسان، ئاجىزلىقنى بىلدۈرىدىغان سۈپەتلەردىن سەت قىلىق، سەت سۆزلەرنىڭ ئۆزى نېمە؟ ئاللا پاكىز. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولسا، شۇنداق نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. بىز شۇنىڭغا ئاندىن ئىمان ئېيتىمىز، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىمان بولىدۇ. نېمە بولغان بولىدۇ؟ ئىمانچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككى مەزمۇننىڭ ئۆزىنى، بۇ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەن كەلىمىسى قىسقا، بۇ كەلىمىنىڭ ئۆزىچۇ ئۆز ئىچىگە ئالغان. شۇ ئېتىبار بىلەن بۇنى بىلىپ، چۈشىنىپ تۇرۇپ، مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، بۇ ئادەمگە مانا ئۇنىڭكى بېرىدىغان ئاللا تائالانىڭكى ساۋابى ۋە ئەجرى ھېسابسىز. كان ئاشتاققۇ ئەمدى، كان دېگەن ناھايىتى جىق تۈگىمەيدۇ ئەنە. ئۇنىڭكى ساۋابى تۈگىمەيدۇ دەيدۇ. بۇنىڭكى رەسمىي ئىخلاس بىلەن، رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم شۇ بويىچە ئەمەلىيەتتە شۇنى ئىجرا قىلىش كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغان گەپ. بولمىسا قۇرۇقلا مۇنداق دەپ قويۇپ، بولىدۇ. ئۇنىڭ بولمايدۇ ئەمەس. بىلەپ چۈشىنىپ، سۇبھاناللا، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا، ئۇمۇ بولىدۇ. ئۇنىڭ يوق. ئەمما ئۇنىڭ تېخىمۇ جىق بولۇشى ئۈچۈن جەزمەن مۇشۇنداق بىر قانچە نېمىلەر بار، شەرتلەرچۇ بار. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ئەلا ئەدۇللۇكە» دەپتۇ. ئايا، مۇشۇنى دېمەمسەن جەننەتنىڭكى كانلىرىدىن بىر كان دەپ، ياكى مەن سېنى مۇشۇنداق بىر نەرسە باشلاپ قويمايمەنمۇ دەپ، ئاندىن كېيىن سەن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللانى دە، چۈنكى بۇ جەننەتنىڭ كانلىرىدا بولغان بىر كان دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دەيدۇ. مانا ئەبى خەير دېگەن ئادەم رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم دەيدۇ، بۇ ئاڭلىدى، بۇ ئەبۇ خەير ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداقچۇ ئاڭلىدى. شۇنداق دەپ ئاڭلىدىكى، جەزمەن ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر مۇنداق دەپتىكەن. مۇنداق دېگەن ئاڭلىدى. ھەي رەسۇلۇللا، يا رەسۇلۇللا، ئۆگەتسىلە ماڭا بىر دۇئانىكى، مەن ئۇ دۇئا بىلەن مانا ئۆزەمنىڭكى نامىزىچە ئوقۇيدىغان، نامازنىڭ ئىچىدە، نامىزىمنىڭ ئىچىدە ئوقۇيدىغان بىر دۇئانى ماڭا ئۆگىتىپ قويسىلا، دەپتۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە دۇئا ناھايىتى جىق. شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ياخشى كۆرۈش ھەم پەيغەمبەر ئېتىراپ قىلىش ئېتىبارى بىلەن مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قۇل ئاللاھۇممە ئىننى زالەمتۇ نەفسى زۇلمەن كەسىرەن ۋە لا يەغفىرۇ زۇنۇبە ئىللا ئەنت فەغفىرلى مىن ئىندىك، فەغفىرلى مىن ئىندىكە مەغفىرەتەن ئىننەكە ئەنتەل غەفۇرۇر رەھىم دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ گەپنى شۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەندىن كېيىن مەن نامازىمدا ئوقۇيدىغان بىر دۇئانىڭ ئۆزىنى ماڭىچۇ دەپ بەرسىلە دېگەن گەپ. بۇ دۇئانى كىمگە دەيدىغان گەپ؟ ئاللاغا دەيدىغان گەپ. ئاللا دەيدۇ، ئاللا ئاڭلايدۇ دەيدىغان گەپ. ئاللاغا بۇ دۇئانىڭ ئۆزىنى، بىر نەرسە كېرەك، ھاجىتىمىزنى سوراشنىڭ ئۆزى كىمگە دەيمىز؟ ئاللاغا دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ئاللادىن سورايدىغان، ئاللاغا دەيدىغان گەپنىڭ ئۆزىنى ماڭا بىر ئۆگىتىپ قويسا دېگەندىكىن، يەنە نېمە دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردە؟ ئاللا ئاڭلايدۇ دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. ماڭا نېمە دەۋاتىسەن؟ ئۇنى ئۇ ئاللا ئاڭلىمىسا دېمە دەپ بېرىۋاتىسەن. نېمە دېدى؟ ھە، ما دۇئانى ئوقۇ. مۇشۇ دۇئانى ئوقۇساڭ، ئاللا مېنى ئاڭلىغۇچى بولغاندىكىن، سېنىڭ دۇئايىڭنى نېمە قىلىپ، ئاڭلاپ، شۇ بويىچە ئىجابەت قىلىپ، شۇ بويىچە قىلىپ بېرىدۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قارىتا ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. بولمىسا بۇ يەردە سەمى دېگەن گەپ يوق، مۇناسىۋەت شۇ. چۈنكى دۇئا قىلدۇق دېگەن گەپ، ئاللا تائالا ئاڭلايدۇ. ئاللا ئاڭلىغاندىكىن بىزنىڭ دۇئامىزنىڭكى ئۆزىنى ئاڭلاپ، ئىجابەت قىلىپ، بىزنىڭچۇ قايسى ئوبدان بولسا شۇنىچۇ قىلىپ بېرىدۇ دېگەن گەپ. ھەم بۇ دۇئانىڭ ئۆزى يەنە بىرسى نېمە ئۇ؟ يەنە بىرسى ئىبادەت. چۈنكى ئاللا قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتنىڭ ئۆزى نېمە دېدى؟ ئاللاغا دۇئا قىلىڭلار. قۇل ئىدئۇللاھە ئەۋ رەھمان. مانا نېمە دېدى؟ مانا مېنىڭ، يا ئىبادى، مېنىڭ ئۇدئۇنى ئەستەجىب لەكۇم. مەن نېمە، سىلىچۇ ماڭىچۇ ئىبادەت قىلىڭلار دېدى. دۇئا قىلىڭلار دېدى. يەنى دېمەك، بىز دۇئايىمىز ئىجابەت بولسۇن، بولمىسۇن، زادى ئىجابەت بولۇپ، بۇنىڭ بىر قانچە نېمىلىرى بار ھەم تۈرلىرى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ دېيىلدى ئالدىنقى دەرسىمىزدە. ئۇنداق بولغاندىكىن بۇنداق دۇئا قىلىشنىڭكى ئۆزىنىڭكى ئۆزى قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولسۇن، بۇ زىكىر، تەسبىھ، قۇرئان ئوقۇش ۋە تەبلىغ قىلىش، ئاڭلاش ۋە يېزىشتەك بۇنىڭكى ئۆزى نېمە؟ ساۋاب. چۈنكى بۇنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم نېمە دېدى؟ دۇئا قىلىڭلار دېدى. بۇنىڭغا بويسۇندۇق، بۇ ئىبادەت بولىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ دۇئا قىلىڭلار دېدى. بۇنىڭ ئۈچۈن بويسۇندۇق، بۇ ساۋاب بولىدۇ. بۇ ساۋاب بولۇش بىر گەپ. ئۇنىڭكى دۇئانىڭ ئىجابەت بولۇشى ئۇ بىر نېمە؟ مەن ئۇ نېمە؟ ئۇ بىر گەپ. ئاللا تائالا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دۇئا شۇنداق دېدىكى، ئى ئاللا، جەزمەن مەن مېنىڭكى نەپسىمگە مەن ناھايىتى جىق زۇلۇم قىلىۋەتتىم دە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مۇشۇنى دە دېدى. ئويلاپ باقىلى قېنى. بۇ ئەبۇ بەكرى دېگەن قانداق ئادەم؟ ئەبۇ بەكرىنىڭ ئۆزىنى بىز ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە، ئەمدى 1400 يىل كېيىن شۇنداق كاتتا زات، ئىككىنچى نومۇرلۇق ئادەم. ئاش ئادەمنىڭ ئۆزىنى ئۆز نەپسىگە زۇلۇم قىلامدۇ؟ نېمە دېگەن گەپ زۇلۇم قىلدىم دېگەن گەپ؟ گۇناھ قىلدىم دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۆزەمنىڭ نەپسىگە مەن زۇلۇم قىلدىم دېگەن، ئۆزەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇش سالاھىيىتىگە، مەن لاياقىتىگە لايىق بىر ئىشنى قىلالماي، ئۇنىڭكى ئەكسى بولغان بىر ئىشنى قىلىپ، قىلغان ئىشنى، قىلىدىغان ئىش دېگەن ئىشنى قىلالمىدىم. قىلمىدىغان ئىشنىچۇ قىلىپ قويدۇم دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئاللانىڭ بۇيرۇقىچۇ ئۇنىمىغان بولدۇم. يەنى گۇناھ قىلىپ قويغاندۇم دېگەن گەپ. بۇ گۇناھ قىلىپ قويدۇم دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بىر كىشى چىقامدۇ؟ قىلامدۇ شۇنى؟ تەسەۋۋۇر قىلىپ باقساق بولىدۇ. يەنى دېمەك، بۇ ئىشنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈردى. ھەتتاكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك زاتنىڭ ئۆزىمۇ ئاللا تائالانىڭكى بۇيرۇقىنى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇقىنى ئاشتاق ھەممىنى قىلىپ بولالماسلىقىچۇ مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى كىچىككىنە بىر قىلغان ئىشى يا ئىبادىتى يا بىر قىلىپ قالغان ئۇنداق پەخىرلىنىپچۇ كەتمىسۇن. نېمىشقا؟ ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن جەزمەن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا 100% قىلىش كېرەك. قانداق نەرسىنى ئۇنى توسقان بولسا، ئۇنى قەتئىي قىلماسلىق كېرەك. ئاپتوماتىكلا بولۇش كېرەك. ئاشۇ روبوتتەك. لېكىن ئىنساننىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر ئاجىز، ھەم مۇشۇنداق بىر تولا ئۆزى بولىدىغان، ھەم بۇنىڭكى قارشى مۇنداق شەيتان كېچىمۇ كۈندۈز ئايرىلمايدىغان بولغاندىكىن، ئاللا بۇنىڭغا رەھمەت قىلىپ، ئۇنى مۇشۇنداق ئۆتكۈزۈپ قالسا، ئاندىن كېيىن ئۇقۇپ قالسا، دەرھال ماڭا ئىستىغپار ئوقۇسا، مەندىن ئەپۇ قىلىشنى نېمە قىلسا، سورىسا، مەن ئەپۇ قىلىمەن دېيىلىك، رەھمەت قىلىپ. بولمىسا نېمە دەيدۇ ئۇنداق؟ ھەي، مەن سېنى ياراتقاندىن كېيىن ئاپىرىپلا قىلە. سەن نېمە قىلىسەن دەپ قانۇندا بەزى يەرنىڭ قانۇنى بەك چىڭغۇ، ئەنە، ئاشتاق قىلىش كېرەكتى. لېكىن ئۇنداقچۇ قىلمايدۇ. ئەمدى، ۋەلا يەغفىرۇ زۇنۇبە ئىللا ئەنت. گۇناھنى پەقەت سىلى نېمە قىللا؟ ئەپۇچۇ قىللا. كەچۈرلا. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن سىلىنىڭكى دەرگاھلىرىدا بىر مەغپىرەت قىلىۋاتسىلا. جەزمەن سىلى بولسا غەپۇرۇمدۇر ھەم رەھىمدۇر. مەغپىرەت قىلىدىغان كىشى پەقەت سىلە. ھەم رەھىم قىلىدىغان، ئىچىنى ئاغرىتىپ، ئۇنى ئىنئام قىلىپ، ئېھسان قىلىپ، تەۋبىسىنى قوبۇل قىلىپ، ئۇنى يوق قىلىپ، مۇشۇنداق مۇكاپاتلايدىغان كىشى پەقەت نېمىلەر؟ سىلەر. دېگەن نېمە بولدى؟ گەپ بولدى. مانا مۇشۇ دۇئانىچۇ قىل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا مۇشۇنى ئۆگەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى رىۋايەت قىلماپتۇ. بۇ گەپنىڭ ئۆزىنى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس دېگەن ئادەم شۇ سورۇندا باركەن، بۇ دەپ بېرىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇ دۇئانى داۋاملىق مانا ياد ئېلىپ، جەزمەن مۇشۇ ئوقۇشىمىزچۇ كېرەككەن. يەنە ئىبن شىھاب، يەنە رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن شىھاب. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇرۋە. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ھەدىس بايان قىلىپ بەردى ئائىشە. شۇ ئۇرۋىگە ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىچىدى مېنى. مېنى بىر كۈنى قىچىدى دەيدۇ. قىچىرىپ دېدى. جەزمەن ئاللا تائالا ئاڭلىدى، ئاللا تائالا سېنىڭ قەۋمىنىڭ نېمىنى سۆزىنىچۇ ئاڭلىدى. ۋە ئاندا بىر نېمەسىنىكى قايتۇردىلار ئۇلار ساڭا. ساڭا قايتۇرغان نېمىدە ئاللا تائالا نېمە قىلدى؟ ئاڭلىدى دېدى. بۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئالدىدا مەككىدە تۇرغان ۋاقتىدا ئۆزىنىڭكى قەۋمىنى نېمىگە؟ ئىمانغا، ئىسلامغا دەۋەت قىلغان. دەۋەت قىلغان ۋاقتىدا ئۇلار نېمە قىلغان؟ ئۇلار مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا، ئۇ، مانا سېنىڭ قەۋمىڭنىڭ سۆزىنى ئاڭلىدى دېگەن گەپ ئاشۇنىچۇ ئاڭلىدى. ئۇ نېمە دەيۋاتقانلىقىنى. سىز ئىمان ئېيتىڭلار، مەن ئاللانىڭ ئەلچىسى، مانا قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى، ئۇنداق بولسا مۇسۇلمان بولۇڭلار، ماڭا ئەگىشىڭلار دېسە، ئۇ قەۋم نېمە دېدى؟ بۇ مەككە مۇشرىك قۇرەيشنىڭ ئۆزى، ماڭا سەن نېمە دەيسەن؟ سەن ئاتا-ئانىمىزغا بىز ئىمان ئېيتمايمىز، ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دەپ ئۇنىڭغا نېمە قىلدى؟ قارشى شۇ تۇردى. تۇرغاندىن كېيىن ئەمدى ماڭا دېدى، مەن دە، نېمە قىلىپ بېرىمەن؟ دېدى، مەسىلەن، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى تاغىسى ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئاخىرقى 3 يىل، 4 يىلنىڭ ئىچىدە ناھايىتى ئېغىر ئەھۋالدا چىقىپ قالغان. قېلىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ مەككىنىڭ ئۆزى تۇرىدىغان جايى يوق. مەككىنىڭ ھەممىسى يەھلەپ، ئۇنى تۇتۇپ نېمە قىلىمىز دەپ، ئاشۇنداق چەتكە قىلىپ قېلىۋاتقاندىن كېيىن، ئۆزىنى ئاندىن باشقا يەرلەرگە ئۆزىگە بېرىپ، دەۋەتنى شۇ يەردە مەن نېمە قىلاي؟ مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەردە مەن داۋاملاشتۇراي دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ھەر يىل كېلىدىغان ئاشۇ ھەج مەۋسۇمى ئۆزىدە ئۇ قەبىلە، بۇ قەبىلە دەپ باقتى. دېگەندە ئۇنىمىدى. ئۇنىمىغان، ھېچكىم قوبۇل قىلمىدى. قىلمىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تائىپ تەرەپكە ماڭدى. تائىپ تەرەپ ماڭغاندىن كېيىن بۇ ھەدىس شۇغۇ ئەمدى. مانا ماڭغاندىن كېيىن ئۇ يەردە جەبرائىل ئەلەيھىسسالام ئاشۇنداق دېدى، سېنىڭ قەۋمىڭنىڭكى مانا قانداق دېگەنلىك، قانداق رەددىيەنى ئاللا بىلدى، ئانداق بولغان بىزگە دە. بىز تاغنى ئاپىرىپ، بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۆرۈپ، ۋەيران قىلىۋاتىمىز دېگەن ۋاقتىمىزدا، ياق. مانا ئاشۇ تائىپقا بارغان ۋاقتىمىزدا ئۇ يەردە خارلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئاشۇنداق ھېچقانداق بىر نەرسە بەرمەي، ئا يەردە ئاشۇ ھېلىقى، ئاشۇ تائىپ، يەنى سەقىپ قەبىلىسىنىڭ ئۆزى، ئۇ يەردىكى شىۋالارنى كۈشكۈرتۈپ، ئا يەردىكى بىر قانچە باي بار. ئۇنى قوللىرىغا تاش ئېلىپ، شىۋالارنىڭ ئۆزى ئۇ يەرگە ئۇردۇرۇپ، ساراڭ بالىنى ئەۋەتىپ، پۇت قولى قان كەتكەن. مانا مۇشۇ ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئاللا تائالا قانداق قىلغان؟ جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىش ئارقىلىق مۇشۇنى دېگەن. دېگەن ۋاقىت نېمە دېدى يەنە؟ ۋاي شۇنداق قىل، ۋاي ئاللا شۇنداق قىلىپ بەرسە دېمەي. ياق، بۇنىڭكى پۇشتىدىن ئاللاغا ئىمان ئېيتىدىغان، ئىبادەت قىلىدىغان مۇشۇنداق بىر ئىنسانلار چىقىشىچۇ مۇمكىن. ئۇنداق قىلمايمەن، مەن سەبرى قىلىمەن دېدى. بىزچۇ؟ بىز دىنىمىزنى دەپ، بىزمۇ ئىسلامنى دەپ كىچىككىنە بىر ئادەمنى خاپىلىق بېرىپ بولغۇچە ھازىر ئۇنى خەپ بولۇپ، ھازىر قىلىپ بەرسە بولدى دەپ مۇشۇنداق قىلىدىغان ئالدىراڭلىق نېمىمىز بار، مىجەزىمىزچۇ بار. بۇ دىننىڭ يولى دېگەن، بۇ ئىسلام دىنىنىڭ يولى ئۇنداق ئاسانچۇ ئەمەس. ئۇنداق ئاسانمۇ قولغىچۇ كەلمىگەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر، جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ، جەزمەن ئاللا سېنىڭ قەۋمىڭنىڭ سۆزىنى ئاڭلىدى دېدى. ئۇنداق بولغاندىكىن ئاڭلىدى دېگەن گەپكەن. بۇ يەردە ئاڭلاش دېگەن ئاللانىڭ سۈپىتى باركەن. سۈپىتى بولغانلىقى ئۈچۈن شۇڭا جىبرىئىل ئەلەيھىسسالام مانا ئاللادىن ھېكايە قىلىپ مانا جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىكىن ئاللا ئاڭلايدىكەن. ئاڭلاش سۈپىتى، كۆرۈش سۈپىتى باركەن. مۇئتەزىلىنىڭكى، ئازغۇن پىرقىلارنىڭكى بۇنداق بىر سەپسەتىسىگە بىز ئىشەنمەيمىز دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلىللاھى تائالا، قۇل ھۇۋەل قادىرۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى قۇل ھۇۋەل قادىرۇ دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دېدى. ئاللا تائالا نېمە دېدى بۇ ئايەتتە؟ دېسىلە ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، ھۇۋەل قادىرۇ. ئۇ ئاللا نېمىدۇر؟ كۈچ يەتكۈچىدۇر دېدى. قادىر دېدى. نېمىگە؟ سىلىگە ئازاب ئوقۇبەت. ھۇۋەل قادىرۇ ئەلا ئەن يەبئەسە ئەلەيكۇم. سىلىگە ئاللا تائالا تۆپەڭلىدىن، تەختىڭلىدىن، مانا ھەر تەرەپلىدىن ئازاب ئەۋەتىشكە قادىر. كۈچى يېتىدۇ. مۇنداق خاتا ئىشنى قىلىپ، مۇشۇنداق ئەسكى ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق قىلساڭلار، ۋاي، بىزنىڭكى مانداق كۈچلىنىپ كەتتۇق، ئالتۇن نېمىمىز بار، مانا بىزنىڭكى مۇشۇ داپو، مۇشۇنداق ھەر خىل راكېتا، مۇنداق نېمىمىز بار دېگەندە، ئاللانىڭ كۈچى يەتمەي، مۇشۇنداق قىلغان ئوخشايدۇ دەپ قالما. يەنى ھازىرقى دەۋردە دەيلى، بۇرۇنقى دەۋر بولمىسىمۇ. ئۇ ئاللا سېنىچۇ ھەر تەرەپتىن قويۇۋېتىپ، ئۇ بىلەن ئىشلىمەس قىلىپ ۋەيران قىلىۋاتىدۇ. دەپ ئاللا تائالا مۇشۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭ نېمىسى باركەن؟ ئاللا تائالانىڭكى قادىر دېگەن بىر نېمىسى باركەن، سۈپىتى باركەن. بۇ ئاللا تائالاغا نېمە؟ قۇدرەت. قۇدرەت دېگەن نېمە؟ كۈچلۈك. يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، قۇۋۋەت بىلەن ئىككىسىنىڭ مەنىسى نېمە؟ ئاساسى بىر. ئۇنداق بولغاندىكىن ئاللا نېمە ئىكەن؟ قادىر ئىكەن. بۇ ئەھۋاللارغا قاراپ، ھازىرقى ئېشىپ كەتكەن كاپىرلار، مۇناپىقلار، ئەسكىلەرنىڭ ئىشلىرىغا قاراپ شۇنداق ھەددىدىن ئېشىپ كەتتى. بۇنىڭغا قاراپ ئاللا تائالانىڭ كۈچى يەتمەيدىغان ئوخشايدۇ دەپ قالماڭ. ئاللا مانا يۇقىرىقى دېيىلگەندەك نېمە؟ ھەلىم، سابۇر. نېمە ئۇ سابۇر؟ ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ دۇنيا ئەمەس، سىناق دۇنيا. سىز قانداق قىلدى دەپ باقىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ جەزمەن كۈچ يېتىدۇ. سەن ئۇنىڭغا ھەرگىز نېمە بولما دېگەن نېمە ئايەت. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى قەدىر دېگەن نېمىسى باركەن، سۈپىتى باركەن. ئەمدى ئايەتتە دېگىنىمىزدەك ئاللا تائالانىڭكى سۈپىتىنىڭكى ئۆزى ئىككى. مانا قۇدرەتنىڭ ئۆزى، ئايەتتە دېگىنىمىزدەك يەتتە سەككىز سۈپىتى بار. يەنى ئومۇميۈزلۈك ئۆلىمالىرىمىز ئاشۇنداق دېسىمۇ، يەنى كېيىنكى ئۆلىمالىرىمىز ئۇنداق دەپ قارىمايدۇ. مۇشۇنى ئاساسەن، مانا بۇ نېمە دەپ، ئاللا تائالانىڭكى بىر نېمىدە يەتتە، يەنە بىر رىۋايەتنى، يەنە بىر كۆز قارىشى سەككىز دانە ئاللا تائالانىڭ زاتىي سۈپىتى بار دەيدۇ. شۇ زاتىي سۈپىتىنىڭ ئىزىدە قۇدرەت، ئەلىم، سەمى، بەسىر، نېمە، كالام دېگەن نېمە بار، ھەي دېگەن نېمە بار، سۈپەتلىرى بار. مانا بۇ سۈپەت ئۆزى سۈپەتى زاتىي بولۇپ، قالغان سۈپەتلەرنىڭ ئۆزى شۇندىن شاخلىنىپ چىققان دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قارىشى بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى مانا قۇدرەت دېگەن سۈپىتىنىڭ ئۆزى زاتىي سۈپەت بولۇپ، بۇ زاتنىڭكى، بۇ سۈپەتنىڭ ئۆزى ئاللانىڭ ئۆزىدىمۇ مەۋجۇت. نېمە مەۋجۇت؟ ئەمدى ھازىرقى مۇشۇ ئىسلامنىڭ دۈشمەنلىرى، ئەسكى ئادەملەرنىڭ ئۆزى مۇنداق ھەددىدىن ئېشىپ كەتكەن، مۇشۇنداق ياشاپ كېتىپ قالغاندا ئاللانىڭ كۈچى يەتمەيدىغان ئوخشايدۇ دەپ قالماڭ. جەزمەن كۈچى يېتىدۇ. ئايەتنىڭ ئاخىرى شۇغۇ ئەمدى. قۇل ھۇۋەل قادىرۇ ئەلا ئەن يەبئەسە ئەلەيكۇم ئەزابەن مىن فەۋقىكۇم دېگەن ئايەت شۇ. دېدى ئابدۇراھمان، ئاڭدىن مەن مۇھەممەد مۇنكەردىن ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئادەم ئابدۇللا ئىبن ھەسەندى. ئابدۇللا ئىبن ھەسەنگە دەيدۇ ئابدۇللا. خەۋەر بەردى ماڭا جابىر ئىبن ئابدۇللا سەلمى دېگەن ئادەم. دېدى ئۇ جابىر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىدى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا ئىستىخارىنى، ئىشلارنىڭ ھەممىسىنى ئۆگىتىدى. قانداق بىر ئىش قىلماقچى بولساڭلار، شۇ قىلىشنىڭكى ئالدىدا ئۇ ئىشنىڭكى قانداق بولۇشىنىڭ ئۆزىنى ئاللا تائالادىن مانا نېمە قىلىڭلار، ئىستىخارە قىلىپ سوراڭلار. ئىستىخارە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىستىخارە دېگەن گەپنىڭ ئۆزى ئىستىخارە يەستەخىر ئىستىخارەتەن دېگەن ئاشۇنىڭ چىققان نېمە؟ مەسدەر. بۇ ئىستىخارە دېگەن نېمە گەپ؟ يەنى ئىختىيار، يەنى ئىختىيار قىلىش، يەنى تاللاش دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم ئىستىخارە قىلدى دېگەن گەپ، قىلماقچى بولغان ئىشنىڭ ئۆزىنىڭكى خەيرىيەت بولۇشىنى، ئوبدان بولۇشىنى، ياخشى بولۇشىنىڭ ئۆزىنى ماڭىچۇ تەلەپ قىلچۇ، ماڭىچۇ نېمە قىلىپ بەرسە، ماڭىچۇ قىلىپ بەرسىلە دېگەن نېمە بولىدۇ؟ تەلەپ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىخارە دەيمىز. نېمە ئىستىخارە دەيمىز؟ بۇ يەردە ئەمدى ئىشنىڭ ھەممىسى دەيدۇ. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ھەر قانداق بىر ئىشنى قىلماقچى بولساق، چۈنكى ئىشنىڭكى ھەممىسىنىڭكى قانداق بولۇشىنىڭ ئۆزى ئاللانىڭكى ئىلكىدە. ئەمدى بىز ھەممىمىز شارائىتىمىز بار. ئاپىرىپ، مانا ئىشنى قىلماساق، ۋاي، مېنىڭ كۈچۈم بار، ۋاقتىم بار، ھازىر پۇلۇم بار دېگەن بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتتە ئاشۇ قىلىپ بولغۇچىلىق ئارىلىقتا سىز شارائىت سەۋەب بولسىمۇ، ئۇ چاغدا شارائىت سەۋەبنىڭ ھەممىسى مەشرۇت بولغان، مۇسەببەب بولغان ئىش ۋۇجۇدقا چىقىشى ناتايىن. ئۇنىڭكى رەسمىي ئاش شارائىت بولغان ۋاقتىمىزدىمۇ يەنە ئاش، ئاللا ئاشنى ۋۇجۇدقا چىقارىپ تەۋفىق بار، مۇۋەپپەق دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ تەۋفىق دەيدۇ. ئۇ كىمنىڭكى؟ يەنە ئاللانىڭ قولىدا. ھەر شەرت، ھەر ئاشۇنداق نېمىلەر بار، سەۋەبلەر تېپىلىپ، ئۇنىڭكى قارشىلىقىدا ئۇنداق ئىش بولمايۋاتقانلىقىچۇ بار. جىق ئىشلار بار. چۈنكى ئاللا ئۇنىڭغا نېمە قىلمىغان؟ مۇۋەپپەق قىلمىغان. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ھەر قانداق بىر ئىش بولىدىكەن، بىزنىڭكى پۇلۇم بار، مېنىڭ ۋاقتىم بار، ئىشىم بار، ھوقۇقۇم بار، يا ئانداق مەن چوڭ يا بىر نەرسە دەپ دېسەڭلىمۇ، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ئۇ ئىشنىڭكى ياخشى بولۇشنىڭكى ئۆزىنى نېمىدىن؟ ئاللادىن شۇ تەلەپ قىلىڭلار دەيدۇ. تەلەپ قىلىپ، تۆۋەنكى دۇئانىڭ ئۆزىنى باشقا رىۋايەتتە ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىكى ئىككى نېمىنى، ما دۇئانىڭ ئۆزىنى چۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشنىڭ ھەممىسى ئىستىخارە دېگەن مۇشۇ نەرسىنى ئۆگىتىشتى، قانداقكى ئۇلارغا قۇرئاندىن بولغان بىر سۈرىنى ئۆگەتكەندەك. قۇرئاندىن بولغان سۈرىنى ئۆزى قانداق ئۆگىتىشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھەر بىرسىگە، بىرسى يالغۇز كەلسە بىرسىگە، 10-ى كەلسە 10-غا، مانا ئادەم بار يەرگە بېرىپ، مۇشۇنداق ھەممە ئادەمگە نېمە قىلىپتى؟ ئاشۇنداق يەتكۈزەتتى. يەتكۈزگەن ئادەم كۈچى يەتكەن قەدەر يەتكۈزەتتى. شۇڭا نېمە؟ قۇرئاننىڭكى ساھابىنىڭ دەۋرىدىن تارتىپ، تابىئىن، تەبىئىي تابىئىندىن تارتىپ، مانا ئاشۇ دەۋرنىڭ مۇتەۋاتىر. نېمە مۇتەۋاتىر؟ دېمەك، سۈرىنى ئاشۇنداق ئۆگەتكەندەك، مۇشۇنى ئۆگىتىدۇ دېگەن گەپ، بۇنىڭغا پەيغەمبەر بەك ئەھمىيەت بەردى دېگەن گەپ ئەمدى. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سىلىنىڭكى بىرىڭلار بىر ئىشنى شۇ مەقسەت قىلسا، ما ئىشنى قىلىمەن دېسە، ئۇ ئادەم ئۆزى، مانا، پەرز ئوقۇماستىن، پەرزسىز ئىككى رەكەت نامازنى شۇ ئوقۇسۇن. ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، بۇ يەردە ئىككى رەكەت ناماز مۇتلەق ئوقۇسۇن دېدى. بۇ يەردە مۇشۇنداق ئىستىخارە نامىزىنى ئوقۇغان ۋاقتىدا ئەلھەمدۇنى ئوقۇپ، ئۇنى ئا سۈرىنى ئوقۇسۇن، بۇ سۈرىنى ئوقۇسۇن دېگەن گەپ يوق. زادى ناماز دېگەن گەپ، ئەنە ئاشۇ بىر سۈرىنى، ئەلھەمدۇ ئوقۇيسىز، ئۇنى بىر سۈرىنى قوشىسىز. قايسى سۈرىنى قوشسىڭىز مەيلى. ئۆزىڭىز بىلگەن بولسىڭىز، شۇ ئەرەبچە تىلىنى بىز ئالىم بولغان بولسىڭىز، شۇ ئۆزىڭىزگە قارىغان ئېھتىياجغا ئاساسەن، قۇرئاننىڭكى ھەر ئېھتىياج، ھەر نېمىسىگە قاراپ بىر ئايەت بار. ئەگەر شۇنىڭغا قاراپ شۇنى ئوقۇسىڭىزمۇ بولىدۇ. ئەڭ ئۇلۇغ تۇرغان قۇل ھۇۋاللاھۇ ئەھەد ياكى ئۇنىڭ باشقا سۈرىلەر بار. ئۇنى ئوقۇسىڭىزمۇ شۇ بولىدىغان گەپ. ئەمدى مۇشۇنداق بىر ئىككى رەكەت ناماز ئوقۇسۇن، پەرزدىن باشقا. ئايرىم دەيدۇ. ئاندىن كېيىن ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېسۇن. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن ياخشى بولۇشنى تەلەپ قىلىمەن، سىلىنىڭكى نېمىسى بىلەن؟ ئىلىملىرى بىلەن. يەنى سىلىنىڭكى بىلىپ تۇرۇشلىرى بىلەن. سىلى بۇ نېمە قىللا؟ ئاش ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىپ تۇرلا. شۇ بىلىش ئېتىبارى بىلەن سىلىنىڭكى بۇ ئىشنىڭكى ئۆزىدىن ياخشى بولۇشىنى، ياخشى قىلىپ بېرىشنى مەن تەلەپ قىلىمەن، دېدى. مۇشۇنداق دەڭلار. ۋە ئەستەقدىرۇكە بىقۇدرەتىك. ۋە سىلىنىڭكى قۇدرەتلىرى بىلەن، سىلىنىڭكى ماڭا كۈچ، قۇدرەت بېرىشلىرىنى نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن. يەنى سىلىدە نېمە بار؟ قۇدرەت بار. سىلىدە كۈچ بار. كۈچ بولغاندىكىن شۇ كۈچنىڭكى سەۋەبىدىن ماڭىمۇ كۈچ چوپ بەرسىلە دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇنداق قىلسىلە دەپ، مەن سىلىنىڭكى قۇدرەتلىرى بار، كۈچلىرى بار. كۈچلىرى بولغاندىكىن شۇ كۈچلىرىنىڭكى سەۋەبى بىلەن، مەن قادىر، قادىر بولغان سەۋەبى بىلەن ماڭا كۈچ قۇدرەت بەرسىلە دەپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن ئاللا تائالا نېمە ئىكەن؟ قادىر ئىكەن. كۈچى يېتىدىكەن دېگەن شۇ گەپ ئەمدى. بۇ باب بىلەن ما ھەدىسنىڭ مۇناسىۋىتى شۇ. ئەمدى ۋە سورايمەن سىلىنىڭكى پەزىللىرىدىن. ئەمدى بىز ئەمدى مۆمىن مۇسۇلمان بىر مەددە بولۇشى ئېتىبارىدىن ئاللا بىزنىڭكى ئىشىمىزنى قىلىپ بېرىدىغان مەجبۇرچى ئەمەس. مەجبۇرچى ئەمەس. بۇ مۇتەزىلىدىن ئىبارەت بولغان بۇ ئازغۇن پىرقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئاللا تائالا بۇ ئىنساننى ياراتقاندىن كېيىن ياراتىپ ئۇنى ئۇنداق قىلىپ قويۇش ئەقىل مۇۋاپىق ئەمەس. جەزمەن ئۇنىڭ رىزىق بېرىدۇ دەيدۇ، ۋاجىپ. ئۇنىڭكى ئۆزىنى رەسمىي ھىدايەت قىلىدۇ. ھىدايەت قىلغاندىن كېيىن ئۇنىڭكى بۇ ئادەمنىڭكى جەزمەن جەننەتكە ئەكىرىش ئاللانىڭ گەدىنىگە ۋاجىپ دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا ئادالەتسىز بولىدۇ دەيدۇ. مانداق ئەخمەق ئەمدى. بىز نېمە دەيمىز؟ ياق، ئۇنداق ئەمەس. بىزگە مەجبۇر ئەمەس ئاللانىڭ. ئاللا ئۆزى ئىختىيار قىلىپ، پەزلى كەرىم رەھىمسى بىلەن ئاندىن كېيىن بىزگىچۇ رەھىم قىلىپ قالغان بولسا قىلىدىغان ئىش ئۇ. مەجبۇر ئەمەس، نېمە قىلىپ بەردۇق ئاللاغا دېگەن گەپ. جەزمەن سىلەر مانا كۈچ يېتىدۇ، سىلەر قادىرسىلەر، لېكىن مەن نېمە ئەمەس؟ قادىر ئەمەس. سېنىڭ ئالدىڭدا مېنىڭ كۈچ ئەمەس، سىلەر نېمە؟ قادىر. يەنى ئاللا پەيغەمبەر يەنە مۇشۇنداق دېدى، بۇ يەردە يەنە قادىر دەپ. ۋە سىلەر بىلىلا، ۋە لېكىن مەن نېمە قىلالمايمەن؟ ئىشنىڭكى ئاقىۋىتىنىڭكى قانداق بولۇشىنىڭكى ئۆزىنى، يا ئانداقمۇ، يا مانداقمۇ بىلمەيمەن. سىلىچۇ بىلىلا. سىلى بولسا، مانا پۈتۈن غەيىبلەرنى نېمە قىلغۇچى، بىلگۈچى بولغان زات. چۈنكى مەن بۇندىكى قىلماقچى بولغان ئىشىم نېمە؟ غەيىب. مەن ئۇنى قانداق ئىكەنلىكىنى بىلمەيمەن. سىلى بىلىلا. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭ بۇ ئىشنىڭكى ئۆزىدە مانا ياخشى بىر تەرەپنى تۇتۇپ، مۇشۇنداق بىر ئىلھام قىلىپ، ئۇقتۇرۇپ، مۇشۇنداق قىلىپ بېرىشنى مەن شۇ تەلەپ قىلىمەن. ئى ئاللا، فەئىن كۇنتە تەئلەمۇ. ئى ئاللا، ئەگەر بىلسىلە، بولسىلا سىلە بىلىپ بىلسىلە، مەن مۇشۇ ئىشنى. ئەمدى بىلسە دەپ شەك ئەمەس. بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى، ئۇ قىلماقچى بولغان ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى جەزمەن بىلىدۇ. لېكىن ما دۇئانىڭىزنى ئەگەر سىز بىلىپ قالسا بۇ ئىشنى دېگەن گەپ، يەنى بۇ بىر نېمە، مۇئمىن، نېمە، بەندە بولۇش ئېتىبارى بىلەن، چۈنكى ئۇ بەندىنىڭ ئۆزى ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلمىگەن ئېتىبارى بىلەن بۇنىڭغا نېمە قىلىپ ئاندىن بۇ گەپنى شۇ دېگەن گەپ. بولمىسا ئاللاغا نىسبەتەن نېمە ئۇ؟ ئۇ بەش قولدەك ئايدىڭ ئەمدى. قانداق ئىكەنلىكى. ئاندىن كېيىن، مانا، مۇشۇ ئىشنى سىلى بىللا، ئەگەر بىلىپ قالسا دېگەن، سىلى بۇ ئىشنى بىلىلا. يەنى ئۆزىنىڭ گۇۋاھچى دەۋاتىدۇ. مۇشۇ ئىشنى بىلىپ قالسىلا، دەپ ئۆزى كۆڭلىدە بۇ گەپنى دەيدىغان گەپ. يەنى قىلماقچى بولغان ئىشنى كۆڭلىدە شۇ دەيدىغان گەپ. مانا، يەنى خەيرەن لى. مانا ماڭا ئۈچۈن نېمە ياخشى؟ ئەگەر بىلىپ قالسا، ئەگەر بولسا بىلسە، مۇشۇ ئىشنى مەن ئۈچۈن نېمە ئىكەن؟ ياخشى ئىكەن. مەن ئۈچۈن نېمە ياخشى؟ فى ئاجىلى ئەمرى. مېنىڭكى ئىشىمنىڭكى ھازىرقى، مەن ئالدىراپ، يەنى ھازىرقى دۇنيادا، يەنى مۇشۇ ئاجىل دېگەن گەپ، يەنى مۇشۇ دۇنيا، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە، مانا ۋە ئۇ ئاخىرەتلىكىمدە، يا بۇنىڭدىن كېيىن ياكى ئاخىرەتلىكىمدە بۇ ئىش ماڭا ياخشى ئىكەن. ئاشتاق بولسا، ياكى يەنە بىر رىۋايەتتە فى دىنى ۋە مائاشى دەپتۇ. يا مېنىڭكى دىن دىيانىتىمدە ۋە شۇنىڭدەك مېنىڭ تۇرمۇشۇمدا ۋە مېنىڭ ئىشىمنىڭكى ئاقىۋىتىدە. بۇ ئىشنىڭ ئۆزى ماڭا نېمە ئىكەن؟ ياخشى ئىكەن. ياخشى بولغان بولسا، فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه دېسۇن. بۇ ئىشنىڭ ئۆزىنى ماڭا تەقدىر قىلسىلا، بۇ ئىشنى ماڭا ئاسانلاشتۇرسىلا، ئاندىن بۇ ئىشنىڭ ئۆزىدە ماڭىچۇ بەرىكىتىنى بەرسىلە، دەپ مۇشۇ دۇئانى چوق قىلسۇن. ۋە، يا ئاللا، ۋە ئەگەر بىلسىلە شۇنىڭكى جەزمەن بۇ ئىش مەن ئۈچۈن مېنىڭكى دىيانىتىم، تۇرمۇشۇم ۋە ئىشىمنىڭكى ئاقىۋىتىدە يامان، ئەسكى ئىكەن. دىندىمۇ تازا ئوبدان ئىش بولمايدىكەن. يەنى دىيانەتلىكچۇ ئەمەسكەن. توي قىلماقچى بولسام دەيدۇ، مەسىلەن، ئەر ياكى تەگمەكچى بولسا ئوغۇل ياكى قىز دەيدۇ. بۇ دىيانەتتە دېگەندەك ئەمەس، پاسىق يا بىرسى نېمە دەيدۇ. ياكى مېنىڭ تۇرمۇشۇمدا مۇشۇنداقكەن. ياكى ئىشىم ئاقىۋىتى زاتىن يامانكەن. بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسىلا؟ يا ئىشىمنىڭ ئالدىراڭغى مۇشۇ ئىشىمنىڭكى ھازىر دەرھال بولىدىغان ۋاقىتتا ۋە كېيىنكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغ بولسا فاصرفني عنه. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنىڭكى ئۆزىنى مېنى ئۇ ئىشتىن قايتۇرۇۋاتسىلا. مەن ئۇ ئىشنى قىلماي دېدى. مۇۋەپپەق قىلمىسىلا. ۋە مەن ئۈچۈن ياخشىنى قەيەردىكى بولسۇن، مانا ئۇ ئىشنى قاندۇرۇۋاتقاندىن كېيىن ياخشى نەدە بولسا ماڭا ئۇنى تەقدىر قىلسىلا. ئاندىن كېيىن تەقدىر قىلىپ، ئاشۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، ئەمەلىيەت چىققاندىن كېيىن ماڭا ئۇ ئىشقا نېمە قىلسىلا، رازى قىلسىلا، كۆڭلۈمدە رازىلىق دېگەن نەرسە شۇ بەرسىلە. مەن شۇنداقچۇ بولاي دەپ، مېنىڭ دۇئانىڭكى مەزمۇنى شۇ. مېنىڭ مۇشۇ دۇئا، ئىستىخارىنىڭ دۇئاسى مۇشۇ. مېنىڭ مۇشۇ دۇئانى نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ساھابىنىڭ ئۆزىگە قۇرئاندىكى سۈرىنى ئۆگەتكەندەك، بۇنىڭغا مۇشۇنچە ئۆگىتىدى. مانا ئۇلار شۇنداق دۇئا قىلىپ، مانا ئۇنىڭ ئىشى مۇۋەپپەق، ھەممىسى ياخشى بولغان. مۇشۇ ئەمەل قىلىپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ ئەگەر قانداق بىر ئىش، تىجارەت، سەپەر، توي قىلىش، ئۇ بۇ ئىش دېگەندەك ئاشۇنداق ئىشلارنى ئۆزى قىلماقچى بولساق، مەن مۇشۇنداق ئىككى رەكەت ناماز ئوقۇپ، مەن مۇشۇ دۇئانى رەسمىي ئىخلاس بىلەن قىلىپ، ئاندىن كېيىن قىلساق، كۆڭلىمىزدە ياكى ئاشۇ قىلماقچى بولساق، ئەگەر ياخشى بولمىسا، بىر ئىش بولۇپ، بىر يەردە ئەپلەشمەيدۇ. ئەگەر ياخشى بولسىچۇ، يا كۆڭلىمىز تارتمايدۇ، بىر ئىش بولىدۇ. ئەگەر ياخشى بولسىچۇ، ئاپتوماتىك بولىدۇ، كۆڭلىمىز تارتىپ مۇشۇنداق بولغان گەپ. مانا بۇ، ئەمما بۇ يەردە ھېلىقى چۈش كۆرسە، چۈشۈمدە كۆردۈم، ئىستىخارە سالدىم دەيدىغان بىر گەپ بار. ئۇنداق بىر ئىش يوق. ئۇنداق بىر ئىش يوق. چۈشىدە كۆرۈپ، چۈشىنىڭكىنى بىز ئۆزىنىڭكى، ئۆزى قىسمەيدۇ ئەمدى، ئۆزىنىڭ بىر ئىشى. ئەمما چۈشىدە كۆرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئۆزى دەلىل قىلىپ، بۇ ماددىي دۇنيادىكى، ما دۇنيادىكى ئىشقا دەلىل قىلىشقا دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. ئەمما ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولسا، ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، بۇنىڭكى كۆرگەن چۈشنىڭ ئۆزى، 40 نەچچە، مانا، 70 بار. مۇشۇنىڭكى پەيغەمبەرنىڭكى پارچىسى، بىر پارچىسى دېدى. پارچە دېگەن بولسا، بەلكىم ئۆزىگە دەلىل. ئەمما ئىككىنچى بىر ئادەم نېمە ئەمەس، دەلىلچۇ ئەمەس. بەلكىم كۆرۈپ قالغان بولسا، يا بىلىنىپ قالغان بولسا چۈشنىڭ ئۆزىدە، ئۇ ناھايىتى ياخشى. مانا، ئەگەر ياخشى يا يامانلىق تەرەپ، ئۇ بولىدۇ. ئەمما ئۇنداق بولماي، ما چۈش دېگەن گەپ يوق. ئەمما ئۇنداق بولماي، مۇشۇ ھايات، يەنى چۈش كۆرمىگەن ۋاقتىمىزدا مەن مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭدا كۆڭلى يا تارتقۇزمايدۇ، يا بىر ئىش ئەپلەشتۈرمەيدۇ، ئوبدان بولمىغان بولسا. ئۇ چاغدا يا بىر ئىش چۈشۈپ قالىدۇ، ئەگەر ئوبدان بولۇپ قالسا، ئۇنىڭ ئەكسى بولغان ئاپتوماتىك قىلىدىغان، كۆڭلى تارتىدىغان ئىشنى مۇۋەپپەق قىلىپ مۇشۇنداق قىلىپ بېرىدىغان گەپ. ئاندىن كېيىن بىسمىللا دەپ، مەن مۇشۇنى قىلغاندىكىن، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىكى سەۋەبنى ھەممىنى قىلدۇق. ھەممىنى چوق قىلدۇق. مانا تەكشۈردۇق، تەتقىق قىلدۇق، قانداق قىلىپ ئويلاندۇق، تەپەككۇر قىلدۇق. ئۇندىن كېيىن ئاللا تائالا تەرەپتىن بۇنى ئىستىخارە قىلدۇق. ئاللا قانداق قىلىپ ئاللاغا دېدۇق. ئاللانىڭ ئۆزى مۇشتاق، ھەممە نەرسە ئېگىز مۇشۇ بولغاندىكىن، ئۇنىڭ قارىتا ئاندىن كېيىن مۇشتاق بولدى دەپ كۆڭلىمىزنى تارتتۇرۇپ، يەنە ئىش قىلغان بولسا، ئۇندىكى قانداق قىلىمىز؟ تەۋەككەلتۇ ئەلاللا دەپ، ئاندىكى تەۋەككەل شۇ چاغدا چىقىدۇ. ئۇ ئىشنى قىلماي تۇرۇپ تەۋەككەل دەپ قارىغۇلار، ئۇندا تەۋەككۈل يوق. سەۋەبنى قىلىسىز، قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن پۈتۈن ئىمكانىيىتىڭىز بار نەرسىنىڭ ھەممىسىنى قىلىسىز. قىلغاندىن كېيىن ئەگەر قىلغىڭىز كېلىپ كەتسە، ئاندىن كېيىن بىسمىللاھى تەۋەككەلتۇ ئەلاللا دەپ، بۇ ئىشنى قانداق قىلىپ مەن سىزگە تاپشۇردۇم ئاللا. مەن سەۋەبنى ھەممىنى قىلدىم، مەن ھەرىكەت قىلىپ كېتىپ بارىمەن. ئۇنىڭ نەتىجىسىنى ئۆزىگە قويدۇم. ئۆزى بىر ئىش قىلىپ بەرسە دەپ تەۋەككۈل قىلدىم. تەۋەككۈل دېگەنچۇ بۇ، مانا مۇشتاقچۇ بولىدۇ. مانا مۇشتاقچۇ قىلىسىز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.